نشتو انتزعتو بالنسبة مالتي بلو شرق بروا زي دك جزاهم تتوتاوا أنت كلهم كتاتوا على اليوم هراي فيديو زي كفتة أتوني جي ها أنا هبرة لكم سكيب تيليجرام كاس ولا استميت سبالو يا خاصو سابس يحكم عليهم أوكي let's go الحين كنا توكم تملك محبر سجاز مصر تبع حتى مريم زي بلود أنت يمسحك خلنا لا حد قول هذا ميتنا كان دينا شو معك كوفي لسمع زد اللي يجي أنا نعهم كزناق أنا نعهم كمهر قربتي يودي اوكي انا بايت عندكم انا بدك سخونكم يا اخي هذاك يسكم كايرك ولا عايا دك اسكا سلام كاي تركبن انت ها اسكرها جوات حقك حاصل بزي لك انا ها حاصل بزي لك جو هذا تربنا اوكي بتوس كيماس غابزاتو تم قالوس غابزاتو تيما بلالو اوكي نبي غير ما يون مدقسي يتو نبي غير ما يقال مدقسي يدقسوا بعدين حكي دقاس كو تسيكو بنا تايترخيو وا علال نجم بساو علال دحر ما سبيريتوال اكتيفيتي نبللو هنا منفساو بالحي ወይ መንፈሳዊ ምርምር ዝበሃል ማለት እዚ ኣብ ማሕበር ልምድ እዩ ኣብዛ ክትለምዱ ኣለኩም ደቀስ ካልና ደዕረፍ ካልና ንሓስብ ሰኻለይ ስለይቲ ንጎ ሰዓት 5 ስራሕና ክንወፍር ኣነ ሕጂ ሰዓት 5 ንወፍር ሓንቲ ብለኩም ጉልበት ክውስኸልኩም ኢላ ሰዳኻ ሕጂ ኸ ውልዕ ኢልካ መፂኻ ኸ ኣንተ ወይ ጸሎት ኪዳን እንድሕራብ ጽኻ ገጽካ ይበርህ ወላት ሞባይሉን አይፎን ስለተጠቀሙ ስለኒ በዚህ እንታይ ዝበሃል ኢፌክት አይገብረልን ያኔ حراي كم زي خنقبلكم كن كيلو صبوا قد كمان رينا خمنا عنتو يحجي نمسقن اوكي حراي بسمع ابو ولد منفس قدوس هادو املاك امين صبوق على لابوتات يقبرلنا حراي زوم محبر قالوا مع عندي زلكا توقف زي بالكاي تسكف اندي نمملاس انا كون على مع انت مالتي ስለዚህ ብናይ ጾም ደው እንጀምር ናይ ጾም ዘምጾ ሽግር حرايتك بناي ጾም ክንጀምር አይና በሉ አነ ፈኩሚ ደሃን ሕደሩ ንጎ ሰዓት 5 ስለዝኾንኩ ኣብቲ ማሕበር እኳ ጸኒሄ ስማጻ ኸና በሰማዲ ሰማጽ የበረ ያ ታሪክ ነገር በቁርብ ስለዝኸደን ደሃን አለው ካቶም ወተሃደራት ካሪም አለው على حدጉ ደሃን ሕደሩ زين لا لم يدم
أبز محبر لميتنا هنا إحنا شو من تعمد شاعت تعمد فلال سلسلة مدنا تزيه هالي وهم غيرهم يمزدك سود باجوي كم زرد عرب كفي تمنن يمزدك سود باتر زي تود راديو رخيبهم سي كوفي لهم كحضر درف ودي الله وأكبر بالفناسني كرني نيرنا كلام جنس كذي إبراهيم زي سيد بلوت صورت ده سيد وفي إثيوبيا أوفي أوفي فقط أوفي شو تما أنتوا كاترون يرس شو عت شو حساب نيرو أوفي وسلام مسلمنا نيوز زارب شو عت شو حساب بمصحف قدس غيرو القرآن تفسيرون قال مليون نفعي هنا بتجزير خيبنا بيجين كقدر ولا يتنكثرن لبا ما يفلتني وكنديك مدري حبشة المسلمنا مقوام مستساح على نسي زلو بايزوي بمنبر باتريارك كمان متبع زي رخب الصبي معنا حق مسيحة مالتي سلازي نفعي بحق زرباتي بمصوت تمرتنا المسلمنا نفعي عبتنا يتوهدو كأول تمرت قول لهوني أفلتو زي مهلاو نقرأ من قد قفي لتزمهار نيرو صبغي مسلمنا ግን ብዙሓት ናብ ክርስትና መሊሲ ጣዕሚ ምስልምና ግቦም ሂቡ ንብዙሓት ናብ ክርስትና ዝመለሱም ኣለዉ ማለት ስለዚ ኣገዳስነት ኣለዎ እኮ ንሕና እንኮ ትግዜ ምጣዕም ስለሳንና እምበር ድሕሪኡ ቁርኣንን መጽሓፍ ቅዱስን ዝብል ትምህርቲ ከብሎ ወስዲና ቀስ ገይረ ዘዳልወሎ ማለት እዩ ናተይ ግን ቀስ ኢልካ ስለዝኾነ ክትከብደኩም ትኽእል እያ ስለዝኾነ ኣብቲ حدا نحر كوينا أملاك كاسين تانيام نيام زبلالك كمالت يه أب እግዚአብሔር አምላክ እምነት ሰለስተ ነገር ይፈልግ ካዘል ሓደ ተዘለ ኻይ መጽሐፍ ኮምፔር በመግባሪ ተኻላይ ሮይ ዝኾነ ሀብት እግዚአብሔር በምራይ ተሳልሳይ ታጾሎት ማለት እዚ ኣብ ዝኾነ ሃይማኖት ስለዚ ኣብ ዝኾነ ሃይማኖት ከም ዝንሕር ኮይኑ እቲ ተምልኾ ዘለኻ አምላክ ሲምልስ ዶ ወንት ኮይኑ በትሱባኤ ሓቲትካ ዝምልሰልና ምባሊ ይፍውስ ዶ ወንት ኮይኑ ኣና ብዚቶ እዩ ሳልሳይ ድማ መጽሓፍ ዝብሎ ዘሎ ነዚ ባይዞ ኣብ እስልምና መሰይልና ናዕተወይ ስለስተ ዛረብና ንሱ ኣጀንዳና ይኮነን እጅ ማለት እዩ ኣብ እስልምና ጸሊናዮም ገለመለ ዘይኮነሲ እቲ መጽሓፍ ክተንብቦ ከለኻ መብዛሕትኦም ሙስሊም ኣሕዋትና ንመጽሓፍ ቅዱስ ጌጋ ገይሮም ዝወስድዎ ኣለዉ ኣስላማይ ክትከውን ተኾንካ እኮ መጽሓፍ ቅዱስ ክትኣምና ኣለካ ከም መሓመድ መጠን ማለት እዩ كنت محمد تمرتي ويكم قرآن مثلا نحرقينه أسلام صبو غير خردا كان تهاليو أقدمك حدشن بولين كيدان أصنعك خردا كالو إزول ولا سلمنا مردا أنت عبي كاكاسي مصحف قدس حدشن بولين كيدان أنبب إزول أبتو قرآن معرف تشعاته معرف عسرته كابتي ساعة كابتي ساعة نحمش تنزل لك قال قرآن مالتي سلازم اليوم محواتنا شجر زقات وهم زلون تاين هرتا بايلو መጽሐፍ ቅዱስ ከይፈለጡ ቁርአን እንድሕር ፈሊጦም መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብላ ኣሎ ኢሎም ካታለ ዝመስሎ ማለት ይበል መጽሐፍ ቅዱስ ዝብል እንተ ኮይኑ ቁርአን ይድግፎ እዩ መጽሐፍ ቅዱስ ግን ቁርአን አይድግፎኒ እዚ ክርዳእኩም ኣሎ ማለት ስለዚ እቲ ቁርአን መጽሐፍ ቅዱስ ጌጋዩ አይብልኒ ብተኣምር አይብልኒ ትኽክል እዩ ዝብል ማለት እዩ ስለዚህ ቶም ሙስሊም ዝኾንኩም ዘለኹም ኣሕዋትና መጽሐፍ ቅዱስ ዘይምፍላጥኩም ሕሽነት እዩ ኣስላማይ ከብለኩምን ኣይክእልኒ ማለት እዩ ስለዚ ቅድሚኻ ዝነበሩ ኣይሁዳውያንን ክርስቲያንን ሕተት ቁርኣን ተዘይተረዲእኳ እዩ ስለዚ ኣብኡ መልኣኽ ከመይ ይግለጽ እግዚኣብሔር ከመይ ይግለጽ ንመን ከይግለጸሉ ዝብል እንድሕር ሃልዩ ኮይኑ ኣብ ቁርኣን መፅእ ኢሉ ብዘይካ ንመሓመድ ኣይግለጽ እንተኢልኩም ሕጂ እዚ ቁርኣን ተጋጊሎ ማለት እዩ ቁርኣን ጽሒፍዎ ዘሎ መሓመድ ጌጋ ይኹን እዩ ነዚ ኮነን ቅዱስ ክኸውን እንተኮይኑኮ እቲ ቅዱስ ቃላት ኣቐሚጡ ክጸንሕ ኣለዎ ከምቲ ዓንተ ወይ ንመሃሮ ዝነበርና ንሰበይቲ ጨቢጡ ሒዙ ንሰብኣይ ከዓ እንድላይካ መንዝር ዝብል እንድሕር ኮይኑ ኣምላኽ ደኸም ይብል እዩ ንኣዳም ክፈጥረሉ ከሎ ሔዋን ይፈጢሩሉ ስለዚ ኮንሰፕሽዋል ጽቡቕ ርድኢት እንተሃልይኩም ኢኹም ክትድዎ ትኽእሉ ስለዚ ኣነ ስለዝስሕቕ ድሓር ንግዚኡ ከዓ መጥዓም ግዜ ስለዝስእኒ እምበር ቁርኣን ክተንብቦ ከለኻ እንዳሰሓካ እዩ ዝንበብ ማለት እየ እንዳሰሓካ እዩ ዝንበብ ምክንያቱ ኣብ ዘንበብካዮ ከብድኻ ኢኻ ትወስል ማለት እዩ
أنا مجمرة أطريها الله እግዚአብሔር መጀመሪያ ፒሮ ፈጠረ ይብል ነው እንጂ ሳአመል ኮን ማለት ዲ ንምንታይ ተልኩም እኔ ስለዚ ፍጥረት መሐመድ ክጽሕፍ መሰል አይነበረን ከመይ ተልኩም እኔ እንዳላ ትክክል ይዝብልሃል እዩ ሐቂራ ቁርአን ንሐድሽን ንብሉይን ኪዳን ትክክል ይዝብሎ እንታሃልዩ ዋት ይዘን ኢሉ ቁርአን ተወሳኺ ካብ ሐድሽን ብሉይን ኪዳን ይጽሕፍ ነይርዎ ማለት ሐቂራ ተወሳኺ ይጽሕፍ ነይርዎ እምበር ኣብ መጽሓፍ ቅዱስ ዘይ ይመስል እሞ ሙሴ ቅድሚ ተፈጢሩ ሙሳ ኢሎም ፀዊዕናዮ ነብዩ ብሎ ኣለዉ ወዘተረፈ ሄኖክ ሙሉኦም ማለት እዩ ዝነበሩ ነቢያት ትክክል እዮም እንዳበሉኻስ ምስ ዝፀሓፎ ይኮነን ኢሉ እግዚአብሔር መጀመርያ ሰማይን ምድርን ፈጠረ ይብል ሓቂል መጽሐፍ ተጀመረልኮ ወለዶ ሰብ እንዳበዘሐ ምስከደ እዩ ባር ካብ በዘሐ ሕግን ስርዓትን ይውሃብ ተባሂሉ ኸይድ እምበር ነዚ ይኮነን ድሕሪ ኣብ ቁርኣን መፂሉ መጀመርያ ፒሮ ፈጢሩ ኢሉ ፒሮ ወረቐት ከበይ ነይረ ኣይ ድሕሪ ምፅኣ ኣቢሉ ድማ ከምዚ ኢሉ ፅሒፉ ይብል ማለት ሓሶት ምክንያቱ ቅድሚኡ ዝነበረ ክርስትና ቅድሚኡ ዝነበረ ብሉይ ኪዳን ከምኡ ኣይብልን እዩ ኣብ ተፈጥሮ እውን የለን ከምኡ እውን ክኸውን ኣይክእልን ኢድ መፅኣ ሰኢላ ፅሕፍ ነይራ ሰብ የለ ገለ የለ ማለት እንታይ ክትገብር ኮፍ ኢላ ንመን ክትከውን ሕጊ ተፃሒፋ ሰብ ምስ መፅእ ሃገር ምስ መፅእ ይቆዋም ዝፀሓፍ ሓቀይ ምስ ወለድካ እንደቅኻ ከምዚ ግበሩ ከምዚ ኣይትግበሩ ትብሎ ዘይወለድካ እንትኾንካ ገዛኻ ብዛዕባ ህፃናት ክዳውንቲ ክትገዝእ ትኽእል ኢኻ ዓራት መደቀሲ ንቆልዓ ኣትሊስት ሰበይትኻ ኣይተነሰት ንስኻ ኣይተመርዓኻ ትገዝእ ትኽእል ኣይትኽእልን እንተገዛእኻ ፍስቕ ኢሉ ኮፍ ክብል እንተኮይኑ ከምዚ ኢሉ ኣይፈልጥን እየ ስለዝኾነ ኣይኸውን ማለት እዩ ስለዝኾነ ኣነ እንታይ ክብለኩም ደልየ ማለት እዩ ሕጂ ንሱ ይኮነን ኣጀንዳና ሎም ዓንቲ እንታይ ተማሂርኩም ዝብል እስኪ ናይ ዲቤትን እያዝ ፕሮግራም ዝብል ኣምላኽና የለን እምበር ናይ ምክታዕ ባህርኹምን ኣፍልጦ ኣእምሮ ሰባት ናይ ምንብርባር ባህርኹምን ከመይ ይመስል ንምምዛን ማለት እዩ ሓደ መንፈሳዊ ኮይኑ ብመንፈሳዊ ዓይኒ ከመይ ይርኢ ስጋዊ ኮይኑ ብስጋዊ ዓይኒ ከመይ ይርኢ ኣገላልፃ በብዝ ዘለኻዮ ማለት እዩ በቲ ዘለኻዮ ህይወት ብፖለቲካ ተኾንካ ትነብር ብከመይ ትገልፆ ብመንፈሳዊ ተኾንካ ትነብር በመይ ትገልፆ ዝብል ግን ከም ዝስሕት ኢለ ለይቲ ዝኣትዎ እንታይ ተማሂርኩም ዝብል ወይ ንቆልዓ ክብላ ይበልዓ ንብለይ ስለዚ ናበይና ክንኣትሎም መዓልቲ ማለት እዩ ባዚ ወይ ሙስሊም ኣሕዋትና ኮይንኩም ፀርፀር ከይበለ ክዛረብ ይኽእል እየ ዝብል ተሃልዩ ካልእ መዓልቲ ዕድል ከፍተልኩም ክንዛረብ ንኽእል ኢና ኣይትኾሪ እዩ ወላ ኣነ እንተስሒቐሲ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣስሓቅ ተረኺብኩም ክርትብልኩም ሰሓቑ ስለዚ ኣነ እጅግን ቁርኣን ከም ክብል ከለኹ መፅሓፍ ቅዱስ ኣንቢበ ስለ ዝፀንሕ ሰሓቕ ይመልቀኒ ማለት እዩ ሙሴስ ሰማይ ዝተኣገርኩም ምሳና መፅሓፍ ቅዱስ ኣለዎ ገድሊ ሙሴ ዝብል ኣለዎ ንእምንሲ ነቢ እግዚኣብሔር ከሎስ ካሶት ገይረ ሃሪሙ ኢሉ እንድሕር ከምዚ ኢሉ ሲ በየናይ ኣግባብ ማለት እዩ ሓደ ነቢስ ምስ እምኒ ተባኢሱ ኢልካ ክተርእየና ክተሲ እንታይ ዝበሎ ዘረባ እዩ እምነ ሃዲማ ኸይዳ ንዕምፅያ ክዳነይ ገለ ኢልዋ ለይቲ ምድሪ ኣብ ቤግርማይ ድቃስ ከይኣብየ ምስሓቕ ስራዕ ክኸዱ ስለዝኹን ከተበራበረና ሪእካ እንዲ ደሎ ምክንያቱ እምንሲ ክዳን ክሕፀብ ከሎ ምስ የሰሪዓ ኣተሃዲማ ኢሉ ኣምፅያ ክዳነይ ኣምፅያ ኢሉ ርኪብዋ ሽዑ ካሰቲ ገይሩ ሂቡ ገሪፋ ስጋብ ሕጂ ስምብራት ኣላ ኣበይ ንምዃኑስ ሙሴ መይካ ነይሩ እዩ ኣበይ ከተእምኒ ዘሎ ሕና ኣብ እስራኤል ኣለና የለን ትእምንኹም ዝብል እታ እምኒ ስጋብ ሕጂ ስምብራት ኣላው ይብል ነይራ ሓደ ተኮይኑ እንታይ ታዚ ኢልዎ ቀደም ናብ ሓደ ሃገረሰብ በዚ ታሕተይ ዓንሰባ ባንዲ ዝበሃል መፅኡ ኣብ ደገ ስለ ዝነበረስ ባንዲ ብባትሪ ጌርካ ዝሰርሕ ነይሩ ማለት በዓል ቤግርማ ይፃወቱ ነይሮም ሆነ ባትሪ ናይ መኪና ጌርካስ ማይክሮፎንን ክራርን ጌርካ ትፃወት ኢኻ ሕጂ ኸም ሰምፁ ድሽድሽድሽድ ናቢሎማ ማለት እዩ ድራም ማሽን ኣምፅኦም እንደገና ከበሮ ይቃኒ ነይሮም እንታይ ታዚ ኢሎ ታራ ብርሃን ትርኢት በሎ ምስ ጉድ ክንርኢና በዓላ ትኽብር በዓላ ተጣቐ በዓላ ትኽብር መፅያ ኢሉ ነታ ኸበሮ እያ ትኽብር ትበሃል ዘላ ኸበረት ድራም ማሽን እንዲ ሕጂ ንሶም ዝሓሰብዎ ክዘልዮም ንሳ ግን እታ ድራም ማሽን ቡም ኣቢላ ሃሪምዋ ሓደ ጎይላ ኣውፅዎም ማለት እዩ እታ ድራም ማሽን ጣቓዕ ተብላላ ተኸበረ ከዓ ቦ ይሃርም ኣሎ ከምዚ እንዳበለት እንታይ ታዚያ ኢሉ ብርሃን ትርኢት ሎሚ ዝበል ጉድ ክንትርኢና
بعلات طبعا بعلات خبر مسيح واي كندك سحنت انا اقولكم يعني مسحق مدقاسي بز معراب ባህልና هنا ተንቀሳቀሰው እንጂ እነ ትርዒዛቶም ከይዳ እጂ እነ ትርዒዛቶም ከይዳ አትዮም ለይቲዩ በቃ አውቶም ተخلو ገለመለ አጋሽ መጽሚሎም ቋደረ ተነጊሩ ቋደረ መግቢ ክብ ገለመለ መግቢ ሒዞም እቶም ባህሊ መግቦም ገለመለ ሂቦም ነዛ እነ ተረኻ ሳዕሪ ሒዞም ላ መጽዮም وعد الزياب كلهم يسمعون وريدهم نعم تلقون نمن تايد أزي تولو صبع تاني أتولع لهم وا تاني أتولع سعري تولعنا لهم أي تولع حجي خمسين تاني يذكر أقول زي إفريم تاني غاتو زوناس دول شيء يتولو ما حجي دول شيء مسكين يكون على نجرسي زبلا يكونن وحجي شعون تاي تسقم لك ايفون ابسي زخدو بوتا والحنت ناي مكينه اثر ويناي ما عباي مكينه قال ري ما يفوتني وعب كلنا قالوا زي دامو نحناس نسمع جسي ابزي ورارات እንዳለው ሁሉ እንታይ ገሪ ባህል መስሎኩም በቲ ከባቢ ንሕና ዘለና ይብصሩና ማለት ስጋብ ታንክ መጽያቁ ተባዕታይ መኪና መጽ ይበልለምስ እስኪው በልስ ተባለ ለጊዜ ኮለ ተባዕታይ መኪና ማጥየነ ዝጎባ መሰስ ሲል ደይቦ ንሱ ጥራይ አይኮነን ቦጥሲ ነቶም ምክልኻል ዝነበሩስ ሰብት ኦራል ገለንዲ ለሚዱት ጀሪካን ማይ ዘምጽን ይርጅ ግን ተዝነበሩ ጎቦ ማይ አይነበረን ሄጂ ፊስቶ ገሮም ለማብታህቲ ማይ ተምጽሎም ኔራ ቦጥ ማለት ሄጂ መጨረሻ ክረምት ኮይኑ ቁርብ ጭቃ ረግረ ኮይኑስ ታመኪና ክትከይ ተመሪባ ማለት ተፈልበት ታሕት ዘሎ ኻ ንጻያ ኢሎም ዝወፍሩ ሰባት ኔሮም ማለት በልተበሉ መኪና ምትሳብያ ድሕሪ መጨረሻ ይሪዋ ስለዝነበሩ ጭቃ ተታሒዛ ገለምስ ወለው ተናይ አጋምሸት ትወድም ስከደ ካብቶም አሃዱ ቴታ ገሮም ተጻይኖም ሓደ 12 ሰብ መስዮም ማለት እጅቡዝ ነበሩ በትፍራዛ ገሮም ምን ገሮም ረብሪ በሙላ ድሕሪ ሓደ ክልተ ሰለስተ ይብል ማለት ቶም ዘሓርስ አቡ ዘሎ አንስት ግን ሰለን ጻይ ይገብራለ ታመኪና እንታይ ኮይና እንታይ ይዕትብል ይብላ አንተረ እንድገለ ተኸውን ወደል መኪና እዚኣ ዘፍጣት ያ خبዳን ገላን እንጂ ወይ እሞተንስ ተዳኺ ተኸውን ይለን ኣብ መጨረሻ ከምዚ ክብል ምስ በዓሉ ልክ ካብ ጻይ ቦጹ ታመኪና ደፊም ከውጹን ሓደ ኮይኑ ገለይሎም ይሕጎስቶም ወታደራት ምስ ወጽ ወጽያ ኢሎም ማለት ሕጂ ኣብታ ተይታ ምስራይ ዋይ ጓለይ ነዚ ክትወልድ ያ ተጸር ሓዲራ ማለት ተጸር ሰዓለት ኢለ ጂታ በታዳ ያዘላ ተይታ ወጥከይር ከና ምስራይ ዋይ ጓለይ ዛዘፍታት ነዚ ኣኽታርስ ያ ተጸር ሓዲራ ተነስ መኪና ለይሽ መኪና ወሪዳ አንተ ካንታ ገረ መስይካ ኤፍሬም አብዚ ሄሊኮፕተር ራብ መስዋዕት ግዜ ሲ ክድብድብ ኢላ ሄሊኮፕተር ስለትመጽ ዘለ ተሰብላዕ ለኸላኒ ስለትብል ዳርጋ ቅርጻሲን ይሽቶ ክንዱኻ ኮይና ያትረአ ካልዓል ኸላ ማለት ህጅብ ዝቀረባ ግዜ ግን ክትድብድብ ኢላ ታሕቲ መስመጻት ተሰብ ተገሪሙ ኢላ ትመጽ ሰሒዳቶም ማለት ብዙኾነ ተደብዳብ ሓሊፉ ጥር ምስኮነ እንታይ ማለት ሰማይ ተኸይድ ገረወይና ጉድሪና ገረወይና ስለዚህ ገረወይና ኢላ ገረወይና እዚኣ ሰማይ ተኸይድ ገረወይና ጉድሪና ኢሎም ደሪፎም ላይ ይባል አንተ ገራ መስይካ ኤፍሬም ካብ ዝድሕርና ጽነሲ ኣብ ከባቢ ስመራ ኔርናስ ካብ መንደፈራ ወሪድናስ ካብ መንደፈራ ሽዕቶ መለሲ ኢሎምና ማካይን ተጻዒና ክፍለ ሰራዊት ሙሉ ተሰሪዕና ንኸይድ ኔርና ሕጂ ሓንቲ ብረት ዝብላ ኔራ ምሳና ኣተከለዛ ምስ በፅሓናስ ቆልዑ ባኒ ንሸጡ ኔሮም ባኒ ብሉ ኔሮም ሃባስ ካሕደ 5 ሃበልና ኢላቶ 5 ሂብዋ ነቶም ውፀትና ዓዲላቶም ኣና ሽጋራ ሰቲ ነይረ ሽጋራ ክሰቲ ኢለ ታሕቲ ወሪደ ቆልዓ ጭጭ ልበኪ አንተ ኮንካ ብሎ ኣነኻ ባኒ ሂብናሲ ሰልኩ ኣብያትና ሰልድኻ ኣብልና ሰልዲን ፈልፅና ንሕና ሽዑ
دحر أبرد أنت غير كبلا الله ولا أنتي برابنا ليه حمش تهيبنا ما سلني دول الله وا نايودمنا عندي برنا يودمنا ما استودي بصر حتى لازم نايودمنا أي فلتنا سبحان خمد شيء كم نجزا قال ما ليش فلتنا بقطر عبيا بقطر عبيلا تجفي فاليا قال تقاديلا جنزب كا ميدا جنزب عين فلتنينا أبجي بناس اللي حزنا عين فلتنا أجيلا ثم سمع إذا ما نايودمنا عندي نايم تايسر لنتاي خسر لي لا يعود عارف قول عام سرعي وتم حالف تسويهم مش سبا نغفيلا وانا بلاك عجي دهانا دور محكناكم نير بفلا يعني عب قدم وقع تقادل في الزول مصحف نيرو عميدا خابز نبرا مسحقات لهم صحفو زعب يسحق نيرو مالت بفلا كمزي داش بوت عملا أزبل حدا ممرز نبرا نقر كله بس أنا عب لايبر رسقاب سحق وصلنا زبول مسحات نيرو مالت انت يزبول مالتي داش ملئيلو مهيروم مسمهارم كلاي كفل قلم سوسحس داش ملئيلو مسلن هجي إرترا يوحد يبزح ناس نتا داش تبل نيرا مالتي نايق الدنيا تخون زلو حكير إرترا وناس نت إرتراسي يوحد تجزي يحصر ينوح داش شيلو تاني ينوح يحصر تبل نرقصها تقبرلك كعطر لنا نذكر الله تامن وحس نرقص هذا قبر لك الوقت أنا شأتي ومالتي أنتي أزتات راح يكون المالتي أنجوا ندمو داش قبر تايلو داش شيلو مالتي أنجوا ندمو داش شيلو حراي قبر تايلو متعندن صح حراي قبر تايلو حراي قبر تايلو مالتي نسوت راح يكون ديزايريشن سبزي بزعبي اللي يصرف بزعبي اللي يمعد بزعبي اللي يمكر حرستاي تخوينو مسناوتي شقاطاي تخوينو مس نبرت كهان تخوينو مس بيت كريستيان زي ما اساس لك امريتي هجي نميدا مس وردوتهم تقارنتسي سلسته مغابر ريفورم يبحال مالتي هجي تحنتي اغاطامي اب حصنتا سبايا غديفا نميدا زوردت يعني را فتحادون قوع مدر تقفيفو ميدا زورد نيرو فتحادقن أخل سبعي سلزنبرة ترديو ويخيلو هجي كوفيلو سلزنبرة مقبو مسودو قر سلزنبرة بو انتايلو مالتي سمعون دو بصد كيلو هراي قريبنا الحكاية هو حاونا مسئلهم حوا أبويلهم هو رابيلهم مخفلهم مالتي هجي تقوهر خوف مسؤولة تمقبو مستودس سقاب تمقان تخاز مصوحة سقال الكاها صنح مالتي وقال فرها إبلا مالتي زو قوهري تريد الأخير واقع هاتس كل كل سنتايت من الليلوا نزو شقرا له هم هو الكلتي نايك أدم مالتي أزيل عمو من تقدرفكو ود هايلة أمسا بيلكا عمبابا غيركا بنا غيركا بحانسا كش أبيلكا تشري نقد لي تخوننا تازيا إلو أنا جمجر شارد زياد نقد لي تخوننا إلو إذا حادث نبرها واي فيسبوك لا هجي انت خفت لكم زي حدا هو متعفى الله مسافيت ما هو رسل لي هجي انت يزبل مالتي نسخن قد لي تخونني خي اي تعودنا اني خي إلوا كلا إلا تنصغير مالتي نسخا خيرو نتحدى خا مالتي انا خا قرمكا نسخا خيليلو انا خا قرمكا ازز قدف كوشاقي يعفون حم يلم دي قديفه قلت ابلكا توب ابلكا تتبلع لي كلا نقول لي تخونني لو من صاخ ود غبره بلولو زيد اوص ابلكا تبتخ جامها تو ابلكا تتكور لي مر ناي كونغو كونغو ني تقري دو نسدا هون زلو مساسا دي تخ تتبلل يا امزغير كاتا لحمل قد لي تقص سلاي لو يبال أنا متشرشة زي أنا متشرشة جندع زي كمبار جندع خلنا سي بانانا أمسي معدي لمنا نجرجي نيرو يجي بانانا عدل نيرو محن تخاف فيلا برتولول نيرا نكاي زي تقولها قلنا يتفلتنا بانانا انتاي مهان يتفلت قال يتفلت دحر أمسي
شعيرات هذا بتصايني رونو خلاص سبحان الله وا تعرف تقول دلو يلات ايه تعدلوا له يلات بانانا يروح وا تايز غدو تكوس يلات اجيسو سيو دايز بانو ما تاينا اجيسو نسو دحر سيو كلهم قال يمكن كطرح دبل عيدو خاصي دعدلنا برها يمكن كي دبل عيدو تكوس راح تكوس راح نعدل لهم مسلوكم يلو يبوا لا يبوا حيزاتها سئله كلهم بليئهم قال ما حيزاتها لا لو سمعنا تاع كده حسكيها سئلك وا بين كم تخفت هاي فلتاني لات نسابنا انا هكا بين كم شعبات قيلا زي تعرفنا كم شعبان دينا نقدر نيرنا تعو نعلم لك قلت أبيلو إيوا بليعة زي أسكاري أبي أتركب لاتو أبي تحسي ربع مسورات كي جردين له أو يدو كل جبار له دو زروا يبغى كل يفري كأو أنت يبكايدو لا عشيتي 50 قليلات حجي دحر نبهو سب مش مايك تمس توردها دحر تايلاتو قديما قدم كله تسيا انا سي مرحبا انت لو ما انت ماي انا ادور ديلات وا انا نظمت انت حاسيك وراس نو اذا ذهب كان اذا تمال تعدلنا يا بومباشاينا ابي كم توكل بومباشاينا نيرنا نسمع عادي عجي شمون دي طفيوا شمون طفيوا نسا تمال تعدلنا يا بومباشاينا تمثل نا كيدا خا خمسي دليلاتو نبلوكم ودينا لحن دورو نغوس راحينا جود باي حرايكم زدا بزحنا عليكم نغنينا نسون دي نيرو علالنا انو يصبوي اغير منقدهم تايتو مايركم كنبل سلندلي ابي سلام دالكم ديو بيت مغري لهو خليم رمضان خويني زاربنا بيسلم حراي نايلو ما عندي حطنا الله ما بيسلم كنت صعب طبعاً كفيلكم مسحقوا الحمد لله يكون يجي مالك تزارب بلز بعدي اللي نجي ناج حما بزهنا توقعنا غير ما عادي كنت صعب طبعاً كفيلكم مسحقوا مبر كم زدام وترجن كتاغبرلو هراي اب حدا دور تنبر حنت ازيا صبقتي إيراب نبرتي بحال هجي زا إيراب تفلطوا ياهم كابر حقو مسيح مايك ستي هجي مايك تست مسمسات ماي ستيا مستيت ودسب مسقبه مچم كاد اندي زرايو تاعتو تقري هاب تيك توك بدنغارك باتوس لحركه فيديو خفتا بيلكم تعاللكم يصبو تمسو امريكا غزات اليوم مالي صراحه اليوم ذاتس اوكي كنا صبوا لكم من كلهم صحيح اوكي كم زي هنا لكم ولا انا عبيلكم كم زنبروا كم زباله هبي حشكم هبي حشكم بس ما سوق مي بيت ولا كم زي هاي شاكر هراي نودنا قاولته يا هراي هجي زايراب زي امايك حنتي ايراب نبرتها بحدا دور تنبر حنتي ايراب نبرت ما زايراب كابرحو مسيا ابتي لمعزلو بوتا خيرا ما يتست نبرت يبل مالتي هجي كفتا فيديو نغارك مستوى كيا سيف بلا كم ناي تيليجرام هجي انت تقبر زايراب ماي مستيت من صقبه مچم ود سب من صقبه متحاز يبلون اندي انت تقبر مالتي ازغر مع دبابه زخف كنبل لكم صح يقالوا لي ده كاش مسيلهم ده يفتحوا له علم
أتوون هبت مريم كا هجنت أيزبر مالتي إذا إيراب حنتي إيراب برخات نبر نبرتي ولا توم تقرصون مثلا كتعملكم صب إيرات نقرناكم صبغي هجي زا إيراب كبر حق برخا ما يكتسات مسمسات تتسات يولز نبرت قرب لمعين برخا نيرو مالتي مالس أقرب له نسات نبرو لقن رحقي كابون دابويت مساتما شع مساتيت معي مسلابت معي كتري جميلة أواي أنت شكر بامعتي ها نعيت مسل فترة خماني اللان إذا عيني كحلاي إيراب تريخ ما صبت يا ها ولا زقرني ست زبلة زمل في عيس كندا يصبغي لا صبغ يا ملك عايز يري لا እንደገና ቁርብቱ ኢላ ናት ማይ እቱ መስበለት ካ ኩሉ ነፍሳ خطريهم ጀመረት ዋይ ዝናይ ጨራይ መንቅሳስ ካብዝ ገርምሲ ብላዕለ ቀይሕ በዝ خبدي ከዳ ክንዲ ይስዑድዩ ገለም ዳብለት አብዚ ሓቶ ማለት ከም ወቅት ገብር ክትብል ኣብ መጨረሽታ እስክና ኣብ ዝቆርብ ከኻአቲላ ቁርብቱ መስበለት ሓርገጽ ይረኽባ ማለት ተሓርገጽ መስረኸባ ሃዲማ ክትከይድ እንደገና ድማ ሃዳና ይመጽዩ كابو وصيحت كير كلها بطيت غيرو منطيرو يقتلا مالتي ስለዚህ يقتላ በዚህ ድማ ናይ መጨረሻ አድሚ አይሆን እስካብዝ እንታይ ተማይርኩም ها ተምትመልሱ ትደልዩ ሓደ ሓደ ትጽሕፉ ታት ተም ቪድዮ ተኸፍት خفت ልጭ ኸይበዝሐኩም ትደልዩ ደሃና ሰልማትኩም ጉኑ ሆነ هراي عدل كلمكم نعهم تليجرام زلهم كندي دكبات وتذهب مريم عاركين دالني محبس كلا أتعدى سفاتنا بقى وأنا نفس هاي تقبل ها هراي كابزن تايتم مهاريو نخي نغتسل كابزن آخر كرايا حول الرأي عند هنا كمان دري هاي خو كابزيسي انتاي تمهار هذا بسم الله والله فسق بسهالة محمد سلاسي مجمرتا بملكع خان كساكان سيخد مكح كم زي بالكا بتفترها تمسكن الكاف كيد كم زلكا دقنا خاني نابتعبيت سلازو واسدكا هاني طفعت كم صاركا خيليو سلاسي بس زلكا تمسكن مبالي زبلسه اوكي وثاني اسكبلا خبز عندك نستي خبز العال زلخن حتى سالسيت موسخ خبز العال تخون قال نستي مثلا يتحلوا دي بياني رائده زيت رما يلوم معنتي لا حاجه متدو واه انت هذا ايش سلاسي اسمع ولا لا ايش انا كنت يبغى بالكواني تي تلفزيون يرابي هكا مايك ست خيرا اشي او ملكا مسرايتو شو ملكا تمسيت اخيرا بوغيرا سرحه رسع حجتي نبركو كم ساعه سرحه خايت رسع نجر كون بركو اتكونتاتا تتفطر ويتي اكابي اسكو ترسعي نبرتين كتسلب بوغيرا ساي نبران يبل مهنياتو سلد زنقعت يا سرحه سلد زنقعت يا تبلعا بتخات قتيلا سلدس كترز زنقعي نبرتين يبل اوكي زنقعي نبرت هراي رهواقي بيسلو من تايدا تحجارينا لعب خفاف بالناكو هيدولو ايزي ولا اثنين 4 صوم عرمو ما يمحزم هراي بزي تيليجرام زلهم نعهم عدل كنبكم زي تحدراي ماسقوي نهافت مريم اتوف كنداي هافت مريم اتدليلا اوكي بيكون فتن هار قبرتن سايز بزلو يعني فتن يلي زقاله سينانو تدلل فتن ليكون حول ايش بسم الله وولد ومنفس قدوس አሐዱ አምላክ አሜን። መጀመሪያ ሰላም እግዚአብሔር መስዋዕት ይሁን። انا هرجع ነው ማራሲ ማዕባያ ከምታ ዝተዓቀደማ ቢላ
أنا سي معلوم واو أنا يكون أسمعت اللي سمعها بالتقرأ تقول قتلت رأي هنا يكون تيك توك لو سمع قال ايش حاجه سي نزيا بمثالي انا حاجه سمار الله بزولت مالتي مخاطك دارغاتا ابدو بيرون زولو حواتنا سترغان شان حاجه مثالي الحرام تي خايبن تي بحري مسرته عالمي اجاب عالم بزح زبلتي نغير አለው مشونا عالم كم زولاتنا نفلطو بزح زبلتي نغير አለው ناي سغا بزح نغير ስለዘሎ بزح زطفن تاج بحال زغبر نغير አለው مالتي ما سغا زموزا مسلتي بعالم زركب كل نغير نسغا زحمس دس ስለዝኾነ يتفكر مال عدي بحر مسرته بنتاج بحر الحرارينا بعالم مالتيو عدي اب عالم ساعه خار وشيطان يزرخوكا شيطان رخيوكا كبير يحوكا نزموت يتوكا نفسوالي وحشا خافتي غير الله زير يزبلان زبل نغرات يحققا مو وبيلوكا او الحرام بيروكا بو يركا خاصيو لك مالي عجهم سلازخونه تموت يولي عجو كل غزي هاد حناسي اب عالمات خات زلو بنتاج بحال بحبشة خمسة أسبوع دون الساري خمسة كراني شكل مهارة لا نوصل لنا عارض تماركم عليتي يقعد نيله أي تلام بلنا نعم كتر سي بيشلون على يوديهم كامين ودي سبب نحرك كريستنا اليوم زخون يكون فتنات تمتصر كقبلوا خلالو نعون تزي أمين كريستنا يخبلا كلام جزرستن تملسن ببين يخوننا له دي يخوننا يقبلن كاو جامر كقبل له وانقلن دازي تبلي عنا ولاكم اسكت قبلوا وميرا تبلع عليك تقبلوا لك المصوات تليجرام سلام تدرسي عبد الماريا معك الناس عاونا ياخذون يصيرون من دانو كيف ها ايسمعكم ما انت حلال كلها كما بيكم تاني فلتني كيف قتل عبد الماريا أنا بشرهم واه نخدم نملع تقبلنا نعمل غاز إلى آخر الناس يقول زي واحد تغفر عاد كمان نعمل غاز كذا نعرف تودنا يا هذا نخيد كنا هترينا سلسلة نحرهيبكم كاب سلسلة نيونا بكارينا نسجر شعر سنة صبوا كل جزء درجة استمساسا حسنا حسابي نيرو مالتي مستنا يمكن حفتي إذا جلسة كان جرسي زم ساكا غير كهات كيزل لك مالتي نعم نسي زم كان غير كهات كيزل لها مالتي سافت تايد بحال تايد بنير حتى مثلا نير راسي حواني زم ساكن غير كم تقدس عدو جبريل مكين تبع ساجر في نير أصلا كم زم ساكا خن زم ساكا واو جلال هذا أمي ذكر سيان مسيح أنت قدسات عارمي كيلن جبريل أنت بعسان KM هراي كتر ودايا اوف انا صعق لنا ولو انت صعق بدنا ودي ادري كده dan habis Hidayah ya. سمعت maka اسمع دو واي تسمع حسن تراي تغير قال انت اللي وانا ما هراي انا بتمرتنا خنكيد كابزن مهارو انتايو نحر تباهيلو متقندي انتاي مسلكم تمورال نايت هيسترس انتايو كابز انتاي تمهارو زائرة بزيات نقول العدي نيوي تقول علون عدي نيوي زمزة انتاي مالي ما يستاي ما يستطيع أكن مخارج نقدر من قدا ناكله وديا مالتي سلازي تمثالي خنا نقولكم إيه تقدر نقول أنت أي مالتي
መልክዕ ሓደ ግዜ ጥፋት ከምፀልካ ኸሊ ትምህርቲ ጥፋት ከምፀልካ ኸሊ ጉብዝና ጥፋት ከምፀልካ ኸሊ ንነገር አጠቃቅሙ እንተዘይክኢልካዮ እውን ጥፋት ከምፀልካ ኸሊ ስለዚ ካብዚ ንመሃሮ ነገር እንህርሃልዩ እሱ እዩ ማለት እዩ ሓደ መጀመርያ ዘምፃእ ማይ እንተኮይኑ ማይ ሰትያ ክትከይድ ይግባእ ምክንያቱ መዓት ፀላእቲ ከም ዘለዋ ትፈልጥ እያ ማለት ካልኣይ ድማ እንታይ ማለት እዩ ብመልክዖም ዝዋራዘዩ ብመልክዖም ኢሎም ምስኣተው ናብ ዝሙት ዝወድቁ ብፖፑላሪቲ ኢሎም ውላድ ዝስኑ ብዙሕ ኣሎ ማለት እዩ ብጉብዝኑ ኢሉ እውን ኣካል ዝወድቕ ሰብ ኣሎ ካብዚ ንመሃሮ እንተሃልዩ እንታይ ማለት እዩ ነቲ ዘለካ ብተመስገን ዘይጥቀመሉ እንተኾንካ ፅጋብ ሓደ ግዜ ሞት ይወልድ እዩ ሞት ካልኣይካ ማለት እዩ ክትሰቲ ከላ ፀሚያ ስኢላ ሰቲ ሓቂር ምን ፀገበት ግን መልክዓ ክትርኢ ጀሚራ ማለት እዩ ኣብቲ ማይ ድሕሪ መጨረሻ እንታይ ኣምፂላ ማለት እዩ ሞት መስትያት ተዘይህሉ ነይሩ ወዲ ሰብ ቅንድብ ዓይኒ መሰርሐን ሓቂር ፋይር ኣይምገበረን መስትያት ስለዘይነበረ እምበር ቀደማት ሒዙ ትኖራ ምልካይስ ምተገብረ ነይሩ መዓት ሓመድ ነይሩ ባዕድና ዘመሳስል ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ بسبب ذرة ملك على أمر بعلهم تريوا ملك أتراح نحرها ليكم كينو ملكات كم سألكم فني سلازي تبي ميزان كهونا كازولو مستيات كهونا كاز بسبب أمر بمستيات رايت مستيات كينكا نفس خان دافرس كيا هات نبر ماريتي سلازي زي كلاين أبتر ديابون زم صوب منفساو مثالي براي كم زي كتري تقوليهم هذا زي ملك أكان جوزنا خان دليت سجا خان كتفك كافني تمايز تتصوع نو عالمي تتخرج الأدماء جعزي أبت عالم أبز خرط له أبت عالم زد لي أجيرا خند تخيل بملك عب مرزابة أبو بمستعمى زد أنا حمني مالتي جانين حرقة مني جانين ويسيد أنو بلايو أتم هذا أنا إذا بهذا اللون نسيو كابت ما يبز وصوت اللجن تهدينا موتة نبلكم زلازي هذا زي ملك عب موت كم سالك خالي ملحس كاول باقباب تزيد تقرن كالو موت كم سالك خالي قلبت كاون باقباب تزيد تقرن كالو خون قوليات واجف قلت لك خالي سلازي قوليات كابت زنبرو قبزنا أنا العلي كابتم سراويت العلي أنا ترى يأخلوني بمبالو بتزدقاقا زحاترن زنا أسن داويت موت مالتي سلازي تمقهت موت إذا مس بملك أكادما ندهريتي زملس مالتي ها سلاز بس سلاز خنا بزين مهارلو زيو ولكم دليل كاليتي نا كاليتي لو انكسر أزين خلاتنا خطأ من شركة أكبر ومالتي كاليتي أب هذا برخا هذا حارستين برمو مخدن زلو كفر تفضل ورطون ماري سما وي ماري عفونن ما شاء الله مسكورس كارنا كفر يزكب كفر مالسي مكب مالتي هجي أبت كفر عفونن دا مسي دا جو فوق يقوم توما سجاب صبغ يرم زودو أبو خفا بيلو مسلوز نورو سجاب أبدو زي مسيلو هذا ورحي خفا بيلو مالتي هجي خوف مسبلو أنشوا مسيا نزا خفر بتاعت قطم قطم بلانا تأتوا أقول بعد سلز نورت تميت إنشوا يا مالتي مستميت نبات يا شو أخذ بلع كوفيلا بمبلع طرح من تقبت انت اجيرا مالتي انت صحترت ندغتو صجميرا دورنا انچو انت تقيبان حقي ففرك انغرفو يبتني اما چرشتا كبدا زفتيت مالتي كتوص انت دليت تاغدوات صيباتا تزاتوتلا دهري عقلا تزوا جي تبل مالتي مانتي لم سمعت هذا الله وين انچو ايلا ناو مسات بل ويا مانتي لم سمعت عفون سلصن حقو قطم بلا أنت لا أخوين كتير نقول أبز بالله عادي غيلاتا وي قاعد تخلخو بزاف سبب عتيس موت عسينة وي بزح بدي أكل لهم مالتي سلازي كمل أن لا على سلاز ولا عكس وقت وصيت خدن إلاتا مالتي هو أخوم بدي إلاتا هو ما زي دك إسدا إلا دك إسا مالتي دك إسا مس دك إسات وتا كومبدي لا دك إسا أمر أي تتقبل حكيم مس دك إسات نقول خان نجنا تانجوا بريد مسبلت كا تميا الجنجوا تبلع كلا كبدا سجال صلدا تبلع كل جزء دورهم كم يا سجال بستاتا زنتلتلا وخارع هبيون كم يا حكي مسبلات بزي سجال ترفع تبلع داري حجات يا خمس جرات هدم عليه كلبون كم يوم مسبلع تفيون نجنا قبيرو خالك ولا يزغيد يتكونوا كم كلبات زول زي مالتي تفاكم ما يتبلعوا مالتي هم قلبي تكونوا هجي بزي مسات
نلقوها مستسات مستميت كأحمد يراته مالتي هجي تراي حاري أخوينا سا أما جرشتا تيج مسفلت مسيل خادم بالعالم مسيل بلي حواي بحال كابزي انتينا نمهار كم زي علال تراي كي مسلكم مالتي نمهار سنتاي نقرا من قدناون راين تمرتن زبل حاله معلتي محبر كفلت وين كم هنا مهار سلاز غنا نعو انتروديس مقباري سلاز كابزي انتاي تمهاروي درجة تماساسل باي تمرتي بلا ديغنس تماير لهم أبجارا استمركوا باي مالتي نبع زقت تاعتو ماني يبلع على الكاتاتو زغنا ربح على الكاتام لأن الكاتاتو ماني بديرو حساي مخانو سمس نجاركها خندقلتي في كم موتاخاني ماليس كهانس بحيتو خات دغمو شعور زغنا هاني ما حد قاعد كتخون مالتي جزا خاف زيادة خادر قارها قطرسك يا أحدك كومنت ملي سؤال هذا سبترا كومنت مليس هلا تسمعكم ما تقولكم ملسوا سمعنا نعم كنت بسنا بقولين تروس هاي سمعك يعني سلام جاهر ولم سلام كمين سلام يفتي بقى شمال سمع مري في حوض مملسي بالله سساسي ولا كي ولا نداني مرسي عما ولعك خطرت كي نير واجن سساسي على عما سلعتن توصيك على ثمانية حتى زنوات سساس ولا كي perfect قال حتى مريم تسخن لك اني فشخ تبزح لك عندي وي بعد بيبي هذا نوال أنا وانا تراجع مخونا قالوا تنه تعلم كفتون خالي من حسب الله تنه نشتي على تنه هو عرفت كرمة موسى كرمة تاوكا مالتيو موسى خاون مرأي صبوي كرمة نابزخون نقدر كتعط خلا هاسي ده حرك يوصل له خلي الكات حسب لك ويكا أتزلي كان نقدر يجيب كم خروج صبوا نقدر مالتي بتعقل جينا بزخون نقدر نابن كتمر كتوصل خليها بت أصحينا هنري ويكال بخار نقدر كمري عند حقينا منفساو كتمر كتوصل خليها ويكال انتهينا نقول خاد زغون نجر نزغون سلطان زغون نجر كديب تدلي تخون تخليها جن بدحري يخول لي ويكاس عقل لنا ديل كام حساب كات صبو نجري مالتي بتاعنا زرع خون جب عبي بخب إساس قال أخت مسلوي يتخلى عن زقولي أنا سأقوم أنت اللي حمسني حسيس حق الله نحن يتهم أنت خام على الفلاسي أنا استمهار كستولا الله قفها سانشوا هم زي تعطوا غير كم مسرح وانشوا هم زي تعطوا مقبار بس قامل سيكون نماستي واحد اللي ما دحين أنا ده ميكال مع كل مسمى ده حرا واحد اللي وانشوا هم زي مقبار كندي دانشوا هم تشجر على خامني حكي دانشوا تشجر على خام مولون تبصح على خام هراي نغد أنا نفسي نمي كلمة هذا بيضحك لا كواهل بعنا ده كان حفتك أزلي إيش أنت يمبل كنا هانس بوم حبرة لود هراي كله نلعب يلون بجمالنا
أنس أنت أيو لا تترك وانا جرس زي مسوس عم بالكو كم تقدموا مكاجلس أموات إنهم زي مسوس عم هاي توزيع حجر رهيباتهم مجبا نت مجبا جن رهباته بعقل أنت تقول أنيرا قدب تتجور الدنيا ننوح بزي متأمة ويم كم جرخا عب جرى لي ما توت نيرا أي تبلعتين لذي لما تساعي وقتيهم بمجبيهم بنظريهم بدخون أنا جر زي مسوس قدب مجبا نقول أنا جرسي كيدو طيب يجي مرسنا بيز عندنا خير let's go قتل اسكي بسرعة غيدو دنينو لا فانا قاعد مقلعة يدك صار إذا ما عليه سلم التخيل راح فتنا ده هراي توم قالوا توم فيديو زي كفتكم ويملسوا ويكانوا زملسوا عدل هابو وقتها أمو ما بنبات سقيلكم ده يبحال هراي نعمل سخن كيلو ما حبركوا أزمل سايرة هنا مو قرب دخل فتن نحو حتى ولا نحو دخل يرنا نفتنا برتا إذا شوفنا بدك شوفنا حكري الشيء هادي حد قلت زعلنا النقدة تانجوها حق زرع كم زعزوان كبان دي خينو وازل جنزي أنا هاي تسعى أنا ماني أساسين تايدي كده أتا متواتي أنا ما أساسين عادي تقوم عليك تدربيني هنا واي حق قتل قال يا بحساب خلفها بالله حجي أنا حجي كم يجرم مسد كون يرم مسيل كات جيتا أنجوا ده أنا ولا واحد كنا بلامو تحرك ولا جن حجي دموسي سياس ده حنا ولا ده هور كان عيبها من زرداني جن بين عادي تدمو ترى خفيتي عارفة مين بدعو بالعقل خفت الدنيا رخينو واي كنا نفدا صحبة بالقوتي تي آتي حزوة أنا عجوا أنا عايزة تردد تنزل لا ساتبريات لك جدا بينير دمو ده ده حنت دمو خاخم درون جرنا نعمد أتقام يلن أجي أنا بخم عمد أسفل حتى البلد مالتي تي عسوان كبانيات يا هادرونيا تهاود دافورك يا هم جرا إن شاء الله بعضهم لكن ما هرغت عايزك بيهم عليك ومهار يعني تمهار تخون كل جزء خمزي إن شاء الله نبعث وان كوبانك تأدخل لها ساعات وارحس كهت أصل كم بالكان ولا تمرتي سمعت ثاني هم بيسلم داخل أي مرغبة عندها ما تقول للو أنا بدأت رد عني من اللي سهل له سيسنا بدر أيوة تابدران إنجلن رز تامان تلا قبل لو تامان تلا حجي تامان تلا مهاري تندها خمزي برجن حمد جركم سدوا واو مستمع سؤال كبانك تأتوي من سم أنا تامان تلا مهارتنا نحن بدأ أبزغنا جلس أو عطوان كبان أنا هتنينا أمنا جماعة هراي بقول نقاط له هراي نقاط له سحق ما يجمع سحق نير ثلان بسلام تقرأ ريز بحال بثني عدنا نحرق تملس زي تقولوا هراي كابزين مهارو نقدر نتعلي نتايو نزل هذا مجمريا كم تزولكمو هذه قطعات خلها توصل إنه قدم مزلالك هل تجي حسب زولو لدنا حكي قدم مزرابك قدم زخونن مقدارك محساب لهري لما أخذ كيرك لها تاقن دمالسي gravity brings you death سساعي موتي زي ما شغلك زي المساحة قدوس انتا يلو سساعي حمام حتيات زعبي حتيات سساعي يلو مهم سساعي عندها هالي خوينو تفات هالو ها
ስለዚህ ብኸብዳ ጥራይ ስለተሓስብ ዝነበረት ኣብ መጨረሻ ንክትወፃ ኣይደለየትን ባይዘወይ ፅጋብ እንታይ ኣምፂ እንተይልኩምኒ ምስኣተወት ጠርቂራ ተፃቢባ እያ እቲ ሓቂዶ ምስ ፀገበት ነቲ እኽሊ ምድርባይ ጀሚራ ሓደ በሉ ካልኣይ ድማ ኣብኡ ትኸብዳ ከዓ መውፃእ ከሪእዋ እዩ ማለት እዩ ጾሙን ጸሎትን ዓብይ ፀጋ ምዃኑ ትፈልጡ እቲ ጸዋሚ ትጸላይ እስኪ ካብ ገዳም መፅኡ ገንዘባ ዋፅለይ ሆስፒታል ክኸይድ ዝብል ሰብ ርኢኹም ሰሚዕኹም ትፈልጡ የለ ስለምንታይ ጾሙን ጸሎትን መድሃኒት ሕማም ኣይኮነን ብልዒ እኮ ሕማም ብዙሕ ብልዒ ብዙሕ ሽኮርያ ብዙሕ ፀቕጢ ደም ብዙሕ ዝሙት ብዙሕ ውድቀት ብዙሕ ዘምፅእ ነዚ ምክንያቱ ነቲ ዝኣተኻዮ ሃይማኖት እንታይ የምፀልካ ኣሎ ማለት ውድቀት ካልኣይ ድማ በቲ ትሪእዎ በቲ ዓለማዊ ዓይኒ ከምዚ በዓል ቢቢ ትኸድዎ ድማ በዓል ኢሳያስ ክመፁ ከለዉ ፀጉሮም ዳንጋ እግሮም ቀጢን ፀጉሮም ከምዚ ናተይ ገይሮሞ ገድሊ ይጋደሉ ስለ ዝነበሩ ከብዶም ድማ ቀጢን ነይሩ ሓቂዶ ኩሎም ዘመሓለፍ ትሪእዎ ማለት ክበልዑ ክሰትዩ ምስ ጀመሩ ግን ባኻ ክቋመሩ ጀሚሮም ካብኡ ከይወፁ ዶ ኣይወፁን ኣብኡ ኮይኖም እንታይ እዮም ዝገብሩ ትፍኦም እዮም ዘምፁ ሞት እዮም ዘምፁ ኣብኡ ኮይኖም ኩናት ክውድኡ እዮም ዝኽእሉ ስለዚ እንታይ ማለት እዩ ስሳዕ ኩሉ ግዜ ጥፋት እዩ ዘምፅእ ኣብ ስልጣን ምስ ተቐመጡ ንምንታይ ዓገብ ዝብሎም እንድሕር ሃልዩ ብምእሳር ብምቕታል ከምዚ ገይሮም ዝቐይድዎ ነዚ እዩ ስለዚ እንታይ ኣብለኩም ገለ ስሳዕ ሞት እዩ ዘስዕብ ስሳዕ ጥራሕ ኣይኮነን በሊዓ ታንጭዋ ጭጭጭ ክትብል ጀመረት እዩ ምስ ፀገበት መጀመርያ ፅጋብ ማዕዳ እዩ ዘምፅእ መጀመርያ ምስ መፀት ማንቲለ እንታይ ኢላታ ማለት እዩ ብዙሕ ስለ ዝበልዓኪ እዩ ክትወፅእ እንትኾንካ ክንዶ ትበልዕ ይብልክን ኢላታ ደቂሳ ስኢላ ድሕሪኡ ድማ በሊዓ ኣብ ቀዳማይ ፅጋብካ ሓውካ ማዕዱ ዘይትሰምዕ እንትኾንካ ካልኣይ ፅጋብካ በላይ ኢኻ ትፅውዕ እንታይ ገይራ ማለት እዩ ካልኣይ በሊዓ ምስ መፀት ግን ጭጭጭ ምስ በለት ድሞ መፂኡ ንዓ እንታይ ገበራ ኢሉ በልዓይ ወላ በቲ ናይ ወያነ ዝበለቶ እንደረዩ ኢትዮጵያ እናመርሑ ከለዉ እንታይ ክገብሩ ምሓሩ እንታይ ክገብሩ ኤርትራውያን እንታይ ዝገብሩ ኦሮሞ ዝኽርናፍ ይብሉ ነይሮም ሓቂ ዓቕሎም ምፀበበቶም ንመቐለ እዮም መፅኦም ኣብ መቐለ እውን እቲ ህዝቢ ምስ ሰተሮም የቕሬታ ኣክንዲ ዝብሉ ኩናት ሳይነሳዊ ትምህርትና እዩ ንሕና ንዑ ተፈጠርና ኮይኑ ይስምዐና ኢልካ ዝተሓደ ድሮን ኣስመራ ተሓደ ድሮን ኣዲስ ኣበባ ሰይድካ ሽዑ ምስ በዓልኻ ናብ ጉድጓድ ናፅምእታው እንታይ ትርጉም ኣለዎ መን ይመይቱ ህዝቢ ስለዚ ንሕና ነቲ ሰብ ዓገብ ምባልና ጠቃሚ እዩ ቆፈኻ ምሕላው ዝበለቶ ሰበይቲ ድማ ቆፈኻ ፀብቓ ቢልካ ማለት ኖ እንጀራኻ ዕብየትካ ቃላትካ ውሽጥኻ ዘሎ ነገር ኣፀቢቕካ እንተዘይተጠቒምካሉ ኣናፁ መፅአን ቀጢፈና ውሽጥኻ ኣትዮም ንዓኻ እንታይ ገብርካ መጥፍኻ እዩ ስለ ዝኾነ እቲ ትምህርቲ ንእግረ መንገድና ዝመሃሮ እዚ ብሓፈሻ ግን ግሬዲቲ ስስዐ ሞት እዩ ዘምፅእ ስስዐ ፅጋብን ሞት እዩ ዘምፅእ ነዚ የኽብለኩም ደልየ ክንቅፅሉ ኣላ ይኽለኩም ወስኻና እምበር ኢልኩም ንእግረ መንገድኹም ከዓ ክትስሕቁሞ ሓንቲ ሰሓቕ ዶ ክምስኸልኩም ማለት እዩ ኣብ ሓደ ዓዲሲ ሓንቲ ጓል 80 ዓመት ኣብ ምእራገን ተመርዐን ኣብ ዓዲ ፃዕዱ እዩ ማለት እዩ ኣብ ዓድና ይኮነ ናይ ዓድና ድሕሸኩም ናይ ፃዕዱ والعادي ترى هو ما تيجي ولا ما بريد عندنا حريني عندنا لكم اللي هو انا فرنج هنا وصلكم يا تدمي ولا حال سويتي دكان عبين ام مجرشا دكان مسعبيا مجم سيطان يفتنكم فتينوال ንበይነና ገዛ ፀሚ ወንተር ይፈን ማለት እዩ እግረ መንገድهم ትምሃርሉ መፀወን ታ ንሽተ ጓለን ምስተመርዐወት ትገዛ ነይራ ሕጂ ሰበይቲ ደቃ እንተ ተመርዐዮም ትቐኒያ ብተፈጥራ ማለት እዩ ብፍላይ ወዳ ክምርዐ ከሎ ትጦለያ ትዝነበረ ሓልየት ትዝነበረ ገለመለ ናብታ ጓሊ ኸይዱ ስለትብል ኣይ ንስኻዳ ዘይ ሰበይቲ ኸ ትሰምዕ ዘይ ከምዚ ኢኻ ትገብር ከምዚ እያ ትብል ሓቂ ببحر تفطروا مالي هجي مجرشتا كلهم دقا تمرعيم تا زنبرت حنساس غلاون تمرعيا نسخا نفسا صبوي كن اريغنيت صبوي نفسن كن اريغنيت هذا الى نوم دم دكم مستاكو نن بعلهم حداركم غيركم سباين ميتميم
ننبعلهم حدار غيركم سي أنا أقرب أي تحاسبين بقول زار بعصم تحلف مو فاسقان عامر عوني لنا وا أنت داي بزيس مغرب ممكن كمبر بزيس ساعات مرعت رأي كوي لما هاي كوين زي الرأي نناتكم حيسكم إنكم تخرج لهم إلى وا بالخمات تقينا عباي سواي خطأت ولا كي لمن سواي مالت صوم تولت مالتي بنفسون زارقت سبيتي لو من حدا سواي تودن طببنيا سلازنبره خودو قنا يدلي انت يرون سمع دي حدا عبي سوايكم عدو خلو سلسمعه سب اغزيم راغو دحردا فتوت تلعيلو كغنز አለዎ ይብሉና ይረሞ ክትግነዝ ለኪልዋ በምንታይ ይላል በቆርበት حراي ኢለን በቆርበት ተገኒዘን ማለት ዝወድርጉም ስለዝኾነ ርሑስ ቆርበት ገይር ጀኒኑ ኣብ ፀሓይ ኮፋ ቢልወን زحان سودان هي كلها جميلة إيه داي كفات عقدا صغر اللقمات مني لقى كات بلنا صباح كم زي جمس عاركم العوي سي نبدأ الجزران بزي ثمانيتي نفسين قلت صباح الرأين زلف حسقان تاي مالي مسعار كم العوي أجوه نفسي كات بلي صباح مسعار كم نفسي ديك كتب لي إيلو ماني بال نقرون قدوم كنت سحق رسلان دلينا حانتي قال 7 عامت نما تمرعينس دكنا مرعينين هجي مبل سالساي سبعي آتين مالتي هجي حارقة زيتين مسيو انتايلوان مالتي ويزارو جنفر بلوان مالتي صعدين زين عدنا يكونان ويزارو جنفر أبني سنتكن زحلف كنوسي كما ينيركن إلوان I was very smart إلوان أنا أزي بلح قالي نيره جخا ببلحين السبعي تمرعيو ما جمر يا خندي مسوري خن عاركن كما يزيل أو مبل سالساي سبعي إلوان واو إلو تقريمو وليد كن دخا وا إلوانو مبل سالساي دا تقدامي كما يلكم تلاليهم كما يلكم كفاتيكنو واو نسونا بانك ماناجري نيرو بتعم سلسفة أخوة دهري جن تبعيسنا دهري غدا دهري غا صباح ونجيل نيرو نعوها صبوك أطيلنا ولدنا مسوخا دكنا مسمر عنها تفاتيحنا إلى مزي أجتري يزل خادمة كاربينتر ناي كاربينتر كوينسي ناي ريساي كاربينتر سلزغونه أما جرشتا بالحي متان كترده نعو تمرعيلون نتقدماي كابزم كله ما ودات ناي بانك ويد ما اكاونتانت زنبرن منتاي تمرعيلون بزح ገንዘብ ስለዝነበርኩ ገንዘብ ደይለን حراي صبو إلين ገንዘብ مساكم فتحيو كلا دا نتصبح ወንጌል ታይደ ለخنو ቆልዓን ተወለድኩ ሰቢ خدك ይካዕሪ የለይ ሳልሳይ ከመስ ትዝነበረን ሀብተይ እንደቀይ ስለዝፈረም ኩሎም እዚህ ካ ጽቡቅ ናይ መቃብር ስለሰራሕ ከመውት ከለኹ እንደቀይ ከይሸግርም ናይ ሬሳ ሳንዱቅ ዝሰርሕ ሰብኣይ ተመርዐ እምበርታይ ዳ ተሪቦ ኣብዘይ ካብ ሞትና ስለዚህ መጨረሻ ግን እንደቀይ ኩሉ ሀብተይ ስለዘብረስኮ ነዚ ሰራሕ ሬሳ ነዚ ናይ ሳንዱቅ ሬሳ ሰራሕ ተመርዐ ምክንያቱ ብጽቡቅ መቃብር ክቀብረን ይፈትወን ስለዝኾነ ኣብኡ ሰሪሕን ደቀይ ከሚለ ከሸግረም አይደለኹን ኢላ እንጂ በላሕ ደኔ ራዚ አስለንቆረ ደንቆረም በደስ ስለዚህ ከምዚ ላቶም ይበሃል ሕራይ ናብ ሕቶና ክንቀፅል ኢና ማለት እዩ ያ ኣብ ሓደ ስለምንታይ ብእንስሳ የምፀልኩም ኣለኹ መስለኩም መጽሐፍ ቅዱስ እንታይ ኢሉ በተፈጥሮ ተማሃሩ ይብል ማለት እዩ በተፈጥሮ ተማሃሩ ከም ስለዝበለ ኣብ ወዲ ሂበ ዝኸይድ ማለት እዩ ካብ ተፈጥሮ ብዙሕ ስለንመሃር እምበር ሰብ ወይ ካልእ ኢልካ ንምምፃእ ጠፊኒ ይኮነን ማለት እዩ ሕራይ ኣብ ሓደ ዱር ዝነብሩ ክልተ ኣዝዮም ዝፋተው ኣናብስ ነበሩ ኢሉ ብሓንሳ እዮም ዓብዮም ሓንቲ ኣድዮም ኣዕሩኽ ከዓ ኮይኖም ማለት እዩ ምን ዘውርዶም ዘሎ ባዕሎም ይበላ ሕጂ እዞም ኣናብስ ክልቲኦም ስጋ ብድሓን ዝኾኑ ብሓንሳ ሃዲኖም ይበልዑ ከይንጣለም ተባሂሎም ኣዝዮም ይከባበሩ ወዘተረፈ እዮም ነይሮም ካብዚ
تحت صبو غيركم سمعوا صبو غيركم قاعد تملسوا مالي دحري زمانا بس صبو غيرهم حرينا يبلع نيرهم حدا معلت ግን بحد ነገር ተባይሰው ማለት مستبعاسو حيال ጥሉ ኮይኑ ማለት ክርክር ካብኡ እንድሓር ከም አንጫዋን ደሙን ኮይኖም ተባይሰው ማለት ዝመቸም ንዓድና መመሰለ ኾነኩም እዩ ነተም በቤተ ክርስቲያን ዘለኹም መመሰለ ኾነኩም እዩ but listen carefully ድሕሪኡ ፀለ ኮይኖም ማለት ፀለ ምስኮኑ ግን እቲ ሓደ አንበሳ ወሊዱ ምስ ወለዱ ረይ ብለማ ቀድም ከወለዱ ከለው ሪኦም መስለ ዝነበርና አሽተ ከለው አፍከ ይውጹ ማለት ድሓር ምስ መጹ ሓውበይ ግን ታ ኮይኑና ባኻ መምጻ ገዲፎ ኢሉ እዚ ሓውበ ክባሃል አይግባኒ ኒዮ በልዎ ከም ሓውበ ከይትሪኦ ከማን ጠቕላላ ይብሉ هو ካብዚን ለዓልን ዓና ፀላ ይብልናን ኢሉ ሕራ ኢሎም እቶም ኣናብስ ካብኡን ድሓር ብዓይኒ ፀለ ሪኦም ማለት እቲ ሓደ አንበሳ ተጸላ ግን ሓንቲ መዓልት ዋላ ተዛሪቦም አይፈለጥ እንተመጹ ዋላ ጻውቲ ይሰደው ለሕርጅና አቡ ከይተኸዱ ካይብሎም ሕራይ አሁን መጨረሻ እቲ አንበሳ ምስ ደቆን ምስ ሰበይትን ከሎ 27 ዝኾኑ ከልብ በረኻ መጽም ነቲ ሓደ አንበሳ ያትዎ ማለት እንጂ ቃለሶም ስለዝነበረ እቲ ሓደ አንበሳ ብር ተበለ እቲ ሓደ አንበሳ ቃለሶም ስራይ ጎዩ መጽዩ ምዞ ኮይኑ ሓጊዙን ሁሉም ዘፍ አብለው ማለት ዘፍ ምሰበለም እቶም ደቆስ እንጂ አቦም ቃለስ ከለሰ ኢሎም ይሪ አደም ቃለስ ከለሰ ኢሎም ይምዝሪ ነይሩ አታሐቦም ንብሎ ዘለና ወይ ድማ ሓደ አንበሳ መጽዩ ንሁሉም ሕቆም ሰባበሮም ኮፍ መስበለ ግን ስቂሎም ተማላብሱን ደኺሞም ስለዝነበሩ ኮፍ ኢሎም ህሪ ባባ ይሙ ማለት ነው አንበሳ እዚ ጸላይኹም ምሽልካና አወ ከመይ ገርዳ ነዞም ኩሎም ንዓኻ ክበልዑኻ ዝመጹ ቀቲልዎም ስለዚህ ከመይ ገርዳ ቀቲልዎም ኢሉ ፍቅሪ ብልቢ ዝነብር ስለኻናት ቦታ አለው ኢልዎም ይባል ካብዚ እንታይ ትማሃሩ ፍቅሪ ኣብ ልቢ ሰረቱ ልቢ ዝነብር ስለኻ እናት ቦታ አለው ሰው ካብዚ እንታይ ትማሃሩ ተለሊሆም ባዓድኹም ሰድዎ ተለሊሆም በሃይማኖት ሰድዎ ካብዚ ግን እንታይ ተማሂርኩም ዛንታ ጽቡቕ እዩ ኦፍ ኮርስ ጽቡቕ እዩ ንዓና ጠቕመና ዶ ወቶም ፖለቲከኛታት ዘለኹም ተፋቀርኩም ኣለኹም ቶም ሰብ ሓዳር ኣለኹም ተፋቀርኩም ኣለኹ ወያንን ሻዕብያን ተፋቂሮም ነይሮም ብልጽግናን ወያንን ኤርትራን ተፋቂሮም ነይሮም ወዘተረፈ ማዕት መመሰል ኣለኩም ንመመሰል እንትኾይኑ ካብዚ ግን እንታይ ተማሂርኩም ኢኹም ያላ ቴሌግራም ዋላ عدل ይበኩም አለው ካብዚ ኣብ ቴሌግራም 265 ሰብ አለው ኣብዝኻ 244 አለው ተغላላሲ 500 ሰብ አለው ኣብዞም 500 ዝምልስ የለ كم زيفاتون يفاتون كنا وهلله اوكي بسم الله بسمان وولو بس قدس على أمرها أنا ختم فتنسكي أبي سبحانه حاو خاسي ولا صل وعيد صلت حجرك ما تكاين عيدلني صلاته ولا أنت حرمه حاو خوك سيد سويت زري ولا تصلى أمت نقولهم زيرا زاسمس نحاو خجلات نحاو هناقش لا يقدني تصور حاوس لزخانة كذا الخير اوكي كان حمل حاجات تتسير بعد اوكي كفتنا بلدكي فتنتي توهلا ايه وسطنا اقول مرامت متحب زبلو بوغي زلو كله له بوغي زلو كله نزل غيزه له نفقر غيزه له እቲ መባሶም በጊዜው ተባይሰም በጊዜው ኻት ዓሪቆም ወይ ከዓ አበቲ ሓደ ሕዳዊ ምትሕጋዛት ምክንያቱስ
انتايو سب اب زغونه غيزه كفاقر خلي باس خلي ግን ኣብቲ ናይ ህይወት ጉዳይ ክኾን ከሎ ግን ኣብ ደሳሙዕ ነገር ክመጽሎ ማለት ይወላ ከምዚ ብፖለቲካ ኮን ብገለኹን ሁሉሲ ደሳማዓካ ነገር ኩሉ ሆሊ ግን ሓደ ዓይነኻ እንደር ኮይኑ ተላይኻ ግን ተመሪስካ ተሳማዕ ዘለካ ነገር አለ ይረዳካ ማለት እዩ ምክንያቱ አሞዳታ ወላቲ ተማክላባት ነቲ ሰባይተ ነቲ ቀዳማይ በሳት ተቆጥሮሲ ነቱ ናይ ምገረፎ ንብል ምክንያቱ በይኑ ክተረፍ ተቃማለት ንዑን ቆጥሎ ይኹል ዮም ስለዚህ ንኩሎም ተቀሚት ነይሩት መስማዕ ማለት በዓይኒ ጽረ ጥራይ ድኮነት بجيزيون كتسامع خمسة لك مرتين زربها كان نقدر نقول لا تكاب حرة متي مالتي. أوكي. أنا أخذت. هو خلق الله هي. كده تقولي دولت كاين سمعت من خمس نايتهم أجي أنت أيو أتيم أبوهم كل تيم مازيم بفأوروني روم دحرجن تبايسو أتي حد أبو دكو حمام هيروم صبا أي قبرن هجي تم دكو جن كسمعوا يبلوم هجي أبزناي بالبوليتيكا تمتينا جاملة ويانا تجري ويانا شعبية دخان أرلو كلتيم بحس عن يروم بحس أي واقع يروم سم نتأمم كفأور كله نتأمم كباس كله أبتحتيهم زلوا حزبجن نسم تبع يسيلو كباس يبلومن وين نسم كساكين يبلوم كاربار كون يبلوم يبى تردهني بالله كفيتها تلقلا ايوه هجي سبجي تبايسو ميل كاسخاص ديمس عب حاطيرو نس تيام دقوم سني بمنفساوነት خدنا كلتا منفساوያን كباسي يكونوا እቶም ደቀም ደለው ከዕሪዮም በር ከባሶም ይብሎም በፖለቲካ ተኸና ኻኒ እቶም ፖለቲካ ንጥቅሞም ኢሎም እንኳን እንተ ተባሱ ፍርቅ ፍቅሮም ክሎም ይኸሉ ግን እቲ ህዝቢ ክባሲ ይብሉን ፍቅር ክገብራሎ መወዳእታ ክዕረቁ ስለዝኽእሉ ኢለ ኻዓጽ ተረጃለሁ إننا وسلاسي واسمع أبو نفس قدس هذا أمنا أنا عقبي تعدل كنبو سلازي فتني شعري عقبي تعدل له هنا بقى هو هذا كتر استوعبت من كلكم اتمر بتاعات واقع ስለዚህ ንፈጠሲ باسم ስላሴ እግዚአብሔር استبارك يكون مو هم دحن انا ግን أبقى أمنتنا ذيسي حجنا أمنت يا عاد عرب سلز نبرنا خابهم إننا نتعشم خينا سقمي ويجي خيرك عاد عرب معباي تعمي شجاري እምነት ከሆነ ይረሳዓከ ብዙኾነ ሲ ኣነ ኣብታ ሕጂና እምነት ኣብታ ናይ እምነት እንተኾይና بدس بالك أنا صار تردك كابزيا هو بس تردك كابزيا أنت تماهر كاتراين قرنا هو حج كابزيا أنت تماهر مسيلك مهبر إفريم كل جزء أبتة أمن العلامة صيفية والنيرة تحتي طريقة هونك بتات أمن العلامة سي مسوات رح مسخا إمنت كان تايو الدقاق معلوش سوري داي ودي كان تكون كده لا صنح ممري كقلت لك على حنس بغيره انا بدي اسال على محمد حتقدر عني لا يقدعك حجي صبغوا سمع له حجي مسكين انا كنت بسمعنا لنا هاي الزق مكان اوكي حجي انا بزيا حساباتي كهبمو ممر يفرم حجي بتأمن العلماء سي كتسوى لك بهالا يعني مهنياتو تأمن العلماء السخا كريستيان توهدو دحنا أخونك أنا مسلمي لكا خط مسلمي لكا كتمر يتخلنها حكيدو
وتا هجيتا عرستي نايتن بسان كيتوصى كامتان كاب عرستي እዚኦም ክልተ ናብስ ዝነበሩ ከምዚሎም ብምባዓሶምን ዘጋጠሞምን ያታ ታሪክ ሕጂ ካብዚያ እንታይ ተማሂርካ ንስኻነ ከመኻ ዝመስሉ መለስያት እንታይ መልእኽቲ ተሕልፈሎም እያ ታመልሲ እምበር ኣብቲ እምነት ምማት ኦኬ ምናልባት ሕጂ ኣኩም ኣና ብስባ ስራት ዕድል ክንበቂ እስኪ ቀጽሊ ሄለን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። كما يمسحون على استفتاحي اللهم صدق وبعواتك إكرام عليك منها أنا هام شونا بفرنسين عملنا هنا معبر من هاني عدم بسرين المعرض بسير بسالنا عملنا نهيد هنا مع الوقت كنا صحفح ويتنبأ اسكندر آخرنا لازم أحضرنا زغلنا فلا إنتمت إنادم بحانتا حايرنا نعمل أنا من حدا رسالة يسي حدا بطايق قبل ما حضرين معلتي بصلا عيني ولا يتأمل سنعمل عند حري حدا صلاة لازم أحضر متينجم زي قدس أكون نتكلين أكون حضرين جرون تصمبرانكو وكاسية كمدلن نعود حدث كيف معلتي اوكي دارغا صبغو نخيد ناي مجرش حدا سب بسرات انتي خبزيا غدا يلا فتنادو زي جبر مدن حب اي دحنا في مريم هبو سقدي مني اسكي دحنا نفتنكم دام حرتا فتن እሺ በስመ ስላሴ በስመ አብ ወመንፈስ ቅዱስ ተመብለስኩም ማህበረ አንዱ እስኩም እግዚአብሔር ይመስገን ንዞም ዘይምሉ ስዳህ ነውርዶም ደሐቀ أنا خمسة تردان زلة أنا خيفات الله مثلاً وأنا ما عرفت فكر زبل دلته لبام سبسي مس لبام سبت ترأيس تقول الجزية لبام حماك عيفتني ما بقى سيخا ما بقى سيخا خوين الله إتي تسألي قبل البلو تي فقرة قبل البلو تي تسألونا تقولها له هيك كمزي تزارب كنا اللي حد لبام سب مسوعلت خوينو سبيخا كم سب توسيدنا بتمثالي كم ناس سبقنا توسيدنا سبحانه جو بحدث نبر سبا كتب بقى استخليخا جنة بقى استخا كم ترأيسها كم تعرقون سبحانه جو تصلتها سلزي لبام سب ولا تبقى حماك عيدلني اتمبقى سيخا متعرق خمس سبقى اسكاي تعرق المعلتون سلزلك حماك زربا قد فيكيلني حماق تاريخ ون حماق نجارون ندقو خجد فايكل سلزي بزخ أيو تبعيسو وند هالو خلّو صلاته خمسو خلّو كيدو نتم صلاته قتيل الوقت صلاته بحد كلهم يعني هم بدحريو إلهم زتولدو هسأنا تولدو تمنابسون بقى حوامكم قانوكم خمسة كونه أريكوهم مالتي سلزي إذا نايلبام سب تكبر سلزخونه كل جزء مسخونه سب كنبقى سنخلينا تبعيسنا خا نعرق ولا معلت خمسة اللي فريقنا خا حما كم مزراب كفو نجر كم مقبل كن عجز لنا معلت يحلي بعلو زفات معلت سلزلو يويل كام صبو هراي كيرس كارت ماريام ربشنا هلا واو تمام غيري كله كابس كان تعرف اي مثلنا بسم سلاسي بسم اب والفس كل سهره من عليكم تو شعر احنا وردينا انت دم يبغى تو عندي وانا بزرع اخو ነገር እንደሃንታ ይኮይኑ بستفعل يخون ويك استفعل مهنيات كباسة كويك أزيك سما معك أخي اتمسر زي مسمع جن ثلاثة ناس لزخونة كل نجار حكا حدا معلت بجزاوي عمل اختار مهانك اتزباسة كان نجارون بس ثلاثة ناس مخانو كتردهم زلك أنا خلص خمار زد مالي مناتو نحبار سلائي ما كلنا نحبار سلائي نايتمانا بس كم زي سما معم نجار نيرو خون خلي نحبار سلائي كلهم نجار جن ثلاثة ناس نيرو مالتي حجي أو نوس وكف سب زي كسما معك هذا النجار كله خلي
እትናይ መወዳእታ ጸላይኻ ግን ጸላእ ሰናያቲና ንዑኻ ብእግዚአብሔር አምላኽ ብፍቅርን ከተዕሪኹም ትኽእል እያ ነብዚያ ተማሂረ ማለት እቶም ኣኽላባት ከም ጸላእ ሰናያት ኢኻ ተወስዶም ዘለኻ ማለት ሞያ ኣኽላል እዛ ጉዳይ ሓቂ ክንፍትና ዶ ኣኽላ ምናልባት በዓል ኣሮን ትውስኽላ ዲኹም እዚኣ ወይ ሳብታ ካልአይቲ ዕድል ክንበኩም በዓል ፍቅር በዓል ኣሮን ኦኬ ሃራይ ሰላም ዲያቆን ፍሬም አለላ دحين كم أنا كم مالتي سي أنا بنقنات كا بتعميد لايك you know فتوى كا جل بتعميد كافيرا كا جل أزيا لايك أبو سر سوى حاجة جل نكون كافيرا لايك وين اللي هو جل مالتي so زت قبره دلها بقى مالتي سي you know قصلو ترى ولا كادخل كان زي سمع كهولو سي أب كم بيرسونال أنا أقول قوي بزح نجارات لوتس أب نفسي كاش مسؤول درا ما تيون أخذ إن دبل كسرت سمع كاجله so كم بناتي دليت كم دبول كاجله بقى ما تيسي كي تقارطه بقى بعد ساعة مع ساعتي لا ترى سبيك كل ساعة أي قارطني أرون حوش عش كسرنا مستقر صعيب من حسنا هو تقصاب زلنا خا زمحلنا اللغة نقول قلتهم تسوعنا بسلوس غناء سؤالاتكم يردان نمبر أي سلتينان أي عندك من مارتي هو دحان أبشر كاتي كساد قلت له العصر دحان أقول لهم علنا نسمع لنا مالتيس دحان سايلنت دخلنا قالهم مسلم هو اللي جن زي علم قلنا خم لا الباش كنتي تتصل دو واحد قاله كم زنت تخاف عنها هي قالت اسم مسلم هو نمبر ما تيجي بزحات من الساعات قال له أنا كمان جمس أقول كات تخاتلت ما تقلوا عرفت يجي من المسألة جابيركم غير أخ أخبرنا كلاتنا يا نبزحات سبعة تسميلة فندوها so thank you هارون حوي welcome هجي أنت أخلكم دري أب فكر كتكسل ودي حوال بسم الله سيسمع مولون فسكر دس قالي نشيل بتتن إفرام حوي بخميك نفلت نخل قال مخانك مرة قلت بدم لا قطين دمزة ولا ويخوني أغلى فحكي جبل اللي بحسب فوا أنا غانتي بالمسلكات مالي أتي كتاتولوني راسي مس حنت حفتنا بتاريخ تكاتو عنيركم حجي كلاتنا توادوسي أب هذا مسمر بنشي نجارات تدأمنوا له تدأمنوا له بخم إنا نكات أقول لك زي حجي بزنا لهم عنتي أتيهم كل تيهم تزاربوا وزنوركم أب هذا علاماتي بتعمي بقى كم زي حجي زبال كاس خاص أبكم وتردياتنا مالتي معناته كلاتنا كريستيان أبت نعنا أب هايمانوت ناسي كلاتنا خسرنا كم نبسي أبزي أنا لهم عنتنا كل تيهم كتعزنا برا تردي زخونا كريستيان بتاريخ باسغل بزغنا نجار كباسغل أبتنا تحدى متي خد قعدن نتينا حواتنا خمس بق أجوهني لا ساقط التوابع عن كلاس بتعمي بق خمس خساجير نحجز زين لو ما عندي زي حج غزاروات أنا حكاس مسألة أساسية يعني ليه أيوه يا رايت طبعا لغي حراينا بمجرشة خناقة مالتي زيوم كل التنابس كفاته وخلو بحنسا هدينهم كبرع خلو زخلو زقبرو زنبور فغري قبل بزحدري فغري قبل بيعي حكخني ولا تقيم انتقده تتقدم فغري فتي ما يحكخني قبل بزنبر فغري مالتي نتقوم انت تتساقيا خوانك تفايم انت زي كوين قل بنسنتكم زنبور عرقهم ترجعون يوم ترجعون يوم سلازي فغري قبل بيزنبر كل كله ما بقى سي لبيه مفارق ما بقى سيلي طقم انت خوينا قل طقم مسرحب كاتر الشيعة سلي بدهريز مس جزياو بتاعي ازي قل بسمعيت كون خل بخالك كون خل باني بلس كون خل سلاز قبا ازي نقر زينا ولا لك تسرس اي قبا كاني كردي اخوني سلي اتنسخات سلاكا ولا ري سلايو اي بحالني أب إيرترا استمهارنا يو أب إثيوبيا إيرترا خن مهارن كلنا خن عب خلنا ناس النت كم سخلو ويانا إيرترا كم حنت شق تداميرو إيرترا إثيوبيا ناس النظام سمهارم ينفلت حكي ها مستوى أصلا تايلو مالتي كان دسالاي 7 5 عام زغبر صلاي قلن داولو
جينا بعدنا خلنا بزي كان سوس على يبلان كبلنا جميرهم مالتي اوكي ويانا صلاينا يهون سكلب بولو سعوديه تبعيساتنا تفلط يمن تبعيساتنا تفلط سودان تبعيساتنا تفلط جيبوتي تبعيساتنا تفلط ود سب نطقميلو نولد خيترف زسرص حما بعلقنا وي دما تمرتي نيجاتيف اتيتودز نولتي نيجاتيف تحساسبا وي ابتي عمرها زودقو قالتوا تحساسبا بنشتغلت تهانيت خوينو كوميدي زعبي صلو خويني خاين ابزلو ود 10 عامت منم زي فلطم مويانه منم زي فلطم تግራዋት ይጸልይ ابزلو تግራዋይ ካ منم زي فلط ኤርትራዊ ይጸልይ ካብዝ ገርመኩ ካበይ ሰሪጡ ካብቶም ንስገም ክብሉ ጥቅም ዘባስ ጥቅም የባሰ ካይ ፍቅር የጣምረከ ድሕሪ ክንደይ ዓመት ግን ቶም ጥይት ዝዛበጡ ዝነበሩ ኣብደም ክፋቀሩ ሳሓብሪናዮም እቶም ወያነ ዝብሉ ህግደፍ ዝብሉ ዝነበሩ ተዓዳዲ መማውራ ይሪናዮም ድሕሪኻ ተባይሶም ብድረን ተዛቢጦም ሕጂ ኸኣ ተደሚርና ተፀሚድና ይብልኻ ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ነታ ዝተረፈት ዕድሚኦም ኢሎም ንዓና ፀለም ሂሮም ክኸዱ ዝደልዩ ስለ ዝኾነ ትውልዲ ክሓቶም ይግባእ እዩ ተረዲኹምኒ እዞም ኣናብስ እዚኦም ኦኬ ናይ ሓባር ፀላእ ክብልዎ ከለዉ ንወያነ ክዘብጡ ከለዉ ምስ ብልፅግና ተሰማሚዮም ሕጂ ዳ ዘይቅፅል እንተኢልዎም ትውልዲ እንታይ እዮም ዝኾኑ ማለት እዩ ከምኡ ከይትብሎ ከለኻ ስሱዕ ገለመለይ እዚ እንተኢልዎት ኢኻ ስሱዕ እዩ እዚ ይኸይድ ኣምሓራ ኢላ ዘይቀደም ተሓሳስቦ ከምኡ እዩ ዝብል ተመልከቱ ማለት እዩ ኣብዚ ሕጂ ምስ መፀ ድማ ነዚ ነገር ንሪኦ ትውልዲ ንምብላዕ ወይ ድማ ትውልዲ ክፍኣት ትምህሮ እንትኾንካ ክትሓቶ ከለኻ ካይትምልሰሉን ኢኻ ትውልዲ ክሓተካ ከሎ መልሲ ትስእነሉ ግዜ ኣሎ ኣቦይ እንድሕር ፀላኢኻ ኮይኑሲ ንምንታይ ደኣ ነብዚ ከምዚ ገይርዎ ከሎ ንፍቕሪ ኣብ ልቢ ዝነብር ፅልኻ ናቱ ቦታ ኣለዎ ማለት ሲ ብስምዒት ከምዚ ነገሮም ተረዱ ማለት እዩ እቶም ወለዶ ነዚ ፀላኢና ኢሎም ይቆፅርዎ ዶ ይቆፅርዎን ኣይቆፅርዎን ንሕና ንፈልጦ ተሃድሶ ትምህርቲ ወዘተረፈ እንዳበሉ ትምህርቲ ይመፅእ ኣሎ የለን ማለት ኣይኮነን ኣሎ ኩሉ ፈታዊ መን ይዝመስል ፈታዊ ኣብና እንተንስ ብውሽጡ መዓት ዝሞተ ይፀንሐካ ገሊኡ ከዓ ንኣብና እንተንስ ከም ሰይጣን ፀሊዎ ይፀንሐካ እሞ እንታይ ጌርካ ውጊዝካዮ እንታይ ዝመስል ትምህርቲ ኮይኑ ከምዚ ጌርካ እንታይ ተባሂሉ ተሃድሶ ኢኻ ይብለካ ስለምንታይ ትመንበረ ባተሬር ተሃድሶ ጥራይ ዝብል ትምህርቲ ምሂርዎ ማለት እዩ መናፍቕ ዝብል ትምህርቲ ምሂርዎ ብዝበለኹም ኣይትኸይዱ ሕተቱ ከምዚ ዋይ ስለምንታይ ብኸመይ ምክንያቱ ንፅባሕ ብሕቶ ንትውልድኹም ዝኸውን መልሲ እውን ክህልወኩም ኣለዎ ኣብዚ ናይ ትግራይ ዝነበረ ወጊ ኤርትራ ንምንታይ ተዋጊያ ንምንታይ ደቅና መይቶም ኢሉ ዝሓትት ኣሎ እንኳን መይቶም ኣለዉ ድዮም ብሂወቶም ከማን ምርዳእ ኣይተነግሩን ስቕበል ኣፍካ ሕዝ እንታይ ለካ ኮይነ በዚ ኪድ ዝብል ኣሰራርባ እዩ ባይዘ ወይ ንግረ መንገድኹም ማዕበል ክዛረብ ከለኹ ይሰምዑ ኣለኹ ማለት እዩ ኣብዚ ሚድያ ካብቶም ዝፀልኦም ፍጥረት ዝነበረ ማዕበል እዩ ስለምንታይ እንድሕር ተባሂሉሲ መንእሰይ ከሎ በሊሕ ከሎ ዝወድሲ ስለምንታይ ነዚ መንግስቲ ማዕርክ እንደዚ ከምኡ ገብር ኣለዎ ብሓቂ ዲ ተረዲእዎ ይኸውን ስለውጢ ይመፅእ ኢለ ዝሓስብ ነይረ ኣብ ገዛኻ ትመፂእካ ከሎ ሽግር ይፍትሐካ እዩ ድሓር ምስ ረኣኽዎ ግን ብምረት ክዛረብ ከሎ ምስ ረኣኽዎ ንሱ ጥራሕ ይኮኑ ዝፈልጠኮ ብዙሕ ነይሩ ክትሪኦ ከለኻ ግን ተመንእሰይ ነዚ ማለት እዩ እንታይ ይኸውን እሞ ዝኩሉ ሰብ ምስ ጠፍአ ሕጂ እውን እቶም ካልኦት ዘለኹም ንማዕበር ሪኢኹም ትቅየር ኣለኩም በቲ ሕጂ ዝገብሮ ዘሎ ማዕበል ኣነ ኣዝዩ ደስ ዝብለኒ ንሱ ጥራሕ ዘይኮነ ግን ኣነ ንማዕበል ሕጂ ነቲ መንግስቲ ብምንቃፉ ይኮንኩን ዝፈትዋኒ ብኸማ ይድግፈን እየ ቢኮዝ ዊነው ንመንግስቲ ንፈልጦ ኢና ነቶም ኣብ ደገ ኮይኖም ምሳኻ ትማሊ ብዙሕ ህዝቢ ዘጥፉ ዝነበረ ንዖም ኢኻ ጉዶም ክተውፅኦ ይግባእ ነቶም ኣብ ደገ ዘሎ ኤምባሲ ንዓኻ ጆኻ ማዕበል ወደ ኢሎም ዘራስኑኻ ዝነበሩ ምሶም ኢኻ ክትዛረብ ዝግበአካ ንዕኦም ኢኻ ዓገብ ክትብል ዝግበአካ ስለምንታይ እንድሕር ተባሂሉ ኣብ ደገ ኮይኖም ህዝቢ ዘጥፉ ዘለዉ ንመንእሰይ ድማ ንወላዲት ከይተረፈ ንዕዳ ባንዴራ ጌርክ ሳዕስዕ እንዳበሉ ወዳ መይቱ ኮያ ሳዕስዕ ዝብልዋ ዘለዉ ፅባሕ እውን ንመጋበርያ ከምዚ ኢላ ኣዳልዮም ከለዉ ሳዕስዕ ዝብል ዘለዉ ንዕኦም ማለት ብማዕበል ትስም ከማን ቀይሮ ንሶም ዝሃቡኻ ስም ኣይጠቀም እዚ ማዕበል እዚ ህዝቢ ዘጥፈይ እቲ ማዕበል ዝብል ስም ሕጂ ግን ናብዚ ክትመፅእ ከለኻሳ ስምካ እውን ቀይሮ ድሓን ስለዚ ኣነ ስለዝኾኑ ዝብል
نتسب بتزجبر زي كنت بتزخر تراي كتفتو أنت خيكا أبتمسح هذا الخزارب كله يزبل زين ها سلس خلنا تتجبر زلها صبغ ينفع بالله من سيها أوكي قلنا أنا صبغ يرها عمنا كات خيله نتما بدقة خينا مهزب زت فزلوا أمباسادرات نتما بدقة خينا كرازك أتلز نبر حاسوسات نعم قدام مسوس أحد رايز فتوكا because تمالي بعلو دور كهم تقولوا جنزب تواصل خلوا خاين رسعينينا نعم نبدأ باين بحق اختارهم كل هات رايز فتوكاني ها إشلات من سيات يوم زم سباز يوم هجون سبيتفو بدحريتهم كم يبلو نعهاون بزبان كاخوينهم كم سلزبلو أريكو ترابيل كاي حق تقريب كايم ترى إيش عن زمانك كم عبد عاشي تكون إيرتراوين لازم نسخن الطاقة عزمنا نتفاي قلنا ما نمسيو من برا باتريارك سلزبلي يكون كنا عن الفتوى كنا سنعي ما نتحلي وين بتمهاري بتعين بوليتيكا دما كم زخماكم مسي سبيلا أنا بس حيفتوني ويقر هيو كم تتعرفوا زنوركم وقروا خينا مساهم كنا علل ندلي كتفتونا اختفكرنا كتقربنا ندلينا برز تفلنا سيلا قال يترفقوا سبت أبيكا جاهيري نقركايكم سلازي معبل كفلاي تتقبروا زلها تصبغيو بحق دس زبليو كل من أسي قبل بخا حدر نسخاون توهابكا تتقيمكا بحق نعون مغيار انت خوينكن على معبل تكون حسابكم لك انت خوينه كابينا بي ገንዘብ ተሰጋግሩ ነርኩም ንገረምነቶም መንስያት አሪ ብሬቭ ጅግና ዲኻ ሰባይ ዲኻ ቁንዕ ዲኻ ደሊኻ ነታሃገር ዲኻ ተሐስብ በሐቂ ከመይ ገርኩም ገንዘብ ካብ እስራኤል ተሰጋግሩ ነርኩም ከመይ ገርኩም ሰብ ተጥፉ ነርኩም እንተ ነጊርካና ጥራይና ክፈቶ ካዝኸ ታክሲ ደስ ይልም ሰኻ ኸዕልል ዝኽእል በዚ ጥራይ كم تبرجنا حمدو بنات على بخينو كم زجورو زيوم يميلو زلتف نصاخة زم سبعة زيوم بحق خطات زقبام يميلك حتى تقبلك سلام تاي تودي الله سلازين نصاخة يقريت على سلاز حتتك كل شيء يقريت على الجالي مساعته من مسيرمكو أوكي أقاتي ميو ولا نزوم حواتنا تزعل ويقرأ تزولو قتلنا وين نبرن حواتنا يمشونكو هتقول إذا كنت سكابي جالسولو سكابي جبت لعبي بكم قبله you know them okay تفضلوا معها سلازي نزي يوم سبعة يوم كم تقبروا زلهم نفسكم نبي قريت هاتمولسو أنا خا تازن برات قداي كم زي أجرن نزوم من سيا تاركيبه ناس أنا تكركبه كابدمنا هجرت ناس أيل كاير كتحاسبك نو تحاسبك كم بيلاتوس نام مدبدا بايتو تحاسبك سوري إيرتراون دم زي ولا إيرتراوي دم زي تحاسبه صباح تولد زي حتى كابون أنا قمت قالت منسيات شلل لي حل فينا زي قداي كم سبكا بتقولوا زلها ليش تخفضوا كافلي ليش تزلن بالبيجن كالي سلاز بس سلاز خده ثم منسيات ما مسيو كم زخده قال لكم هاي تؤمنوا نبعلوا ودت أبا حميدي كره كلهم ها سلازي يقرأ نزبله يقرأ يون كل سد مسي يقرأ انتيلو هنا تمارس غيرنا نزبهالي لن مخنيات ولا دم تقابيك تقاتاتي الكون بقالن بقارن يخا هنا إيرتراويان جواتاتينا ها زتبعس ببعس تكايو زغتلك أطلوك أي بحالن زغتلك تواصل بيزبل نزم سبعة يوم قد كابتز اللو دم كدحنو هجوم كواس انت خيرم نعم ببحادن توزاحي محيش محواتي عليه أبتي إيدي نور كيجن كاب جني ويقرب ولا أنت ولا يعيش سبعة وش تبزح تسكيمي صغير مسعوتو موبايل زنبرة مبالعتو مساتي زنبرة قصيك بلا خلو دسايبن مرما نحدا عربي سبعي سلازي أنا زولك أوكي نعوم ولا دهان دم كي تقابل كان تقدر فكايو نتبع عبي بأمباسادر كوينو سبز كومو غير زت أفضل زول سبقن وصايو أوكي نتم منسيات سقدفو دهان سمعت حدير وسبنا كلا خيد تنقوم زقبل زلوا أمباسادرات كابير ترات حيزو محاور مساحات الرهاب زنبرقن كاتيت أوكي ها سلازي أنا بمسرته نمانسي إنه نتولدي زشفطه ولا لا يفوت ها كابير ترات حيزو من دلالهم يلم يوزو قدام من داوصاها
ህዝቢ ኤርትራውን ክልብም ስለ ዝግባኦ ንሳኮብ ሰኪሩ ዓዲኻ ትነብር ፀገም ይብልን እንኳን ንስኻ ማዕበል ናይ ኤርትራ ይትረፍሲ እዚ ትሪኦ ዘለኻ እኳ ናይ ጀፈርፊልድ ሪኻ ያለኻ ጀፈርፊልድ ዝገብሮ ዝነበረ ኸማስ የውፅዎ ኣለዉ ብክንደይ ሴክሪቱ ዝሕሎ ማለት እዩ ንነብሶም ኢሎም ረእይዎ እንዶ ኣብ ኔትፍሊክስ ኣለኩ ስጋብ 7 ክፋል ብጣዕሚ ዝሕፍር ማለት ወዲ ሰብ ብሂወቱ ከሎ ህፃናት ዝግበረሉ ዓዲ ማለት ግን ንነብሶም ክብሉ ውፅኦሞ ንስኻ ኸዓ መንእሰይ ክፈትወካ ከም ዝክፈትወካ ተኮይኑስ ኦኬ ዳሓን ዋላ እቶም መንእሰያት ከምኡ ዝገብሩስ ይትረፍ ናብ ወለዶ ዋላ ዳሓን ከይሰግር ነቲ ካብ ኤውሮጳ ዲኻ ገለ ድዩ ከምዚ ገይሩ ገንዘብ ዝምብል ካብ ኤርትራ ትሒዙ ድማ ዝለኣኽ እንድሕር ዘይተውፅኦ ኮንካ እንታይ ገብረልና ኢሳያስ ኢልካ ኢሳያስ ላንፈልጠኒ ኢና ክፉ ምዃኑ ኣቶም ህዝቢ ልቢ ግበርታ ልቢ ግበርና ይባሓከ ኣይተጉሂና እቶም መንእሰያት ምስ መፅኢ ተጣቕዑ ቆንዕ ፍተው ስለ ዝኾነ ማዕበል እግረ መንገድኻ ከም ዝኽብለካ ዝደሊ ሽግር የብሉን ኣነ መፅአና ባኻ ክዛረብ ወላ ሓንቲ ሽግር የብለይን ብውሽጦም ክትረኽበኒ ሽግር የብሉን ግን ኣነ ቅድሚ ብውሽጢ በዚ ምርኻብ እዩ ዝፈቱ ከመይ እንተኢልካኒ ቢ ፍራንክ ፎር ኦል ኦፕን ዩር ማይንድ እዚ ምስኪን መንእሰይ ብዘይ ውላድ ብዘይ ዘመድ ብዘይ ከምዚ ኢሉ ብዘይ ቀባሪ ክተርፍ እንከሎ ንሕና ክንበክ ከለና ንስኻ ተፃወት ነርካ ትኾንና ኦኬ ሓሊፉ ይሕልፈልካ ኣምላኽ ቦ ገይሩ በዚ ተወልዲ ዘይትሕተት ይግበረልካ ኮይኑ ተሪፉ ግን ኣነ ከም ሰብ ከም መንእሰይ ከም ሓደ በሊሕ እሞ ድማ ንዓዱን ነዱን ነቡን ዝሓልፍ መንእሰይ ክሓስቦ እንድሕር ኮይነ ካሊእ ይትረፍ ኦኬ ዝቐተለ ሰብ ይትፈልጦን ትፈልጦ ኢኻ ንሕና እኑይ ንደልን ነቲ ንጥፋኣት ዝዋፍር ካብ ኤርትራ ትሒዙ መን ምዃኑ ይትፈልጥን ከመይ ገይሮም ከም ዝኸዱ ይትፈልጥን ከመይ ገይሮም ከም ዝምወሉ ይትፈልጥን ዋይ ንምንታይ እቶም ኣሕዋትና ክቐትሉ ይብሎም ይቕተሉ ዋላ ንሶምሲ ንምንታይ ይሞቱ ኣነ እኮ ዝብል ዘለኹ ዋላ ነቲ መንግስቲ ዝድግፍ እንታይ ክደሰኩም ትሞቱ እታ ኤርትራ ገዲፍናያ መፂና ኢና ነድሕሪ ኸይድኩም ገዛ ገዛ ክትቀትሉ ለይቲ ለይቲ ኸይድኩም ክትሃድኑ ትውዕሉስ እንታይ ገደሰኩም ኣብ ዘይደምኩም ተኣቱ ሪኢኹም ዓለም ከምዚ እያ ባንዴራ ይትወሃበኩም ጅግና ይትበሃሉ ሰማዕቲ ትቁፀሩ እንተተፈሊጥኩም ፅባሕ እኳ ክትወፁ እኮ ኢኹም ኩለኹም ፅባሕ እኳ ክወፅእ ይትሰብ ነነብሱ ከውፅእ ክብል ኣነ ኢዳ ኣይነበረንን መንሽሙን እዮም ከምዚ ገይሮም ክወፅ እዩ እንኳን እንደነዚ መንግስቲ ኢሉ ቆይሙ እኳ መንግስቲ ኤርትራ ንበዓል ተወልደ ከመይ ገይሩ ቀቲልዎም ሕጂ ከውፅኦ ጀሚሮም ስለምንታይ ታሪክ ብዙ ይሓተካ እዩ ኣይለበምኩምን ደገፍ ትግደፍ ብገዛእ ወዲ ዲኹምሲ ከምዚ ኢሉ ተዛሪቡ ትግራይ ትስዕር ኢሉ ከምዚ ኢሉ ብኣፍ እምበር መፂ ደንጎላ ስምሳኹም ደርቢ ኢሉ እዚ ቂም ክኾነኩም ኣይግባእን እሞ ኣነ ሓደራ ክብለኩም ዝደሊ ሕጂ እንተኾነ በዓል ማዕበል ከምኡ ዝመሰልኩም ተወፁ መንእሰያት ኦኬ ዋላ ድሓንቶም ሕማቕ ዝገበሩ ሰባት ደም ከይቃባ ኢልኩም ትኾኑ ብሕጊ ተዝተሓዘንዖም ከም ሓሾም ፅባሕ ካብ ደም ክድሕኑ ማለት እዩ በቲ ካልእ ከ ንስኻ ካልእ እንተዘይገበርካ ግን እቲ ኩሉ መረጃኦምን ዝገብሮ ዝነበሩ ክፍኣትን ካበይ ኣበየት ሒዙ ይወፅን ግን ክተውፅኦ ግቦኻ እዩ በቃ ነቲ ኤርትራዊ ነቲ ዓዲ ዘለውን ሰላም ይርከብ እዚኣ ክብለኩም ዝደሊ ኣነ እዚኣ ቃለይ ስለ ዝነበረና መቸም ግዜ ከይወስደልኩም እምበር ትምህርቲ ከምዚ ብዙሕ እዩ ነቶም መንእሰያት ድማ ንእግረ መንገድኹም ብዙሕ ግዜ ፀሒፍኩም ለይ ምስ ማዕበል ዘይኣተኻ እንታይ ኮንካ ገለ ዝብልኒ ኣነ ምስ ማዕበል ይኹን ዋላ ምስ ደገፍቲ ግደፍ ከዓ ተሽግር የብለይ ድሕሪ ብሓሳብ ዝኣምኑ ኮይኖም ንሱ ጓ ድሓን ፀገም የብልን ዋላ ደው ኢለይ ግዜ ይረኸብኩን እምበር ፅቡቕ ስነ ሓሳብ እውን ርአየ እውን 2 መዓልቲ 3 መዓልቲ እኹል እዩ ተኣትዮ ድሓን ምስኡ ግን ኣነ ዝብሎ እንታይ እየ እንድሕር ተባሂሉ ከምኡ ጌርካ ይፅቡቑ ንኩላትና ነቲ ኤርትራውሲ ክፋቐር ክኽእል ኣለዎ ከምዚ ዓንተ ወይን ኣንበሳ ንብሎ ፀናሕና ንዓና ሓደ ፀላይ እዩ ዘለና ብዓለም ስለ ነብስና ፀላይ ዲያብሎስ ጥራይ ኣስላማይ ንዓይ ፀላይ ኣይኮነን ጴንጤ ንዓይ ፀላይ ኣይኮነ ዋላ ካቶሊክ ፀላይ ኣይኮነን ንዓይ ፀላይ ሰይጣን ብዓይኒ መንፈሳውነት ማለት እዩ ብዓይኒ ስጋ ከዓ ሓደ ፀላይ ዘለና እቲ መንግስቲ ትግራይ ዓድኻ ዘየቱ ዋላ ነቶም ደገፍቲ ዋላ ነቶም ተቃወምቲ ነቶም ሰይጣን ፀላይና ንብለኩም ዘለና ብወንጌል ኢና ንረትዖም ብደንጎላ ኣይኮነን ብወንጌል ማለት እዩ ምክንያቱ ንሰይጣን ብፀሎትን ብወንጌል ኢኻ ትረትዖ ደንጎላ የልዕልን ዋላ ሙስሊም ኮይኑ ከምኡ ኢልናዮ ደንጎላ ካልዕለልና ኣይክእልን
نتخالق كا كم زجرنا إلى نسعر منبر مبزخر كايكونن سلازا أنا زبلو نسوت راح زي كونس كفال قدامي كفال كلاي كفال زوج جنزب كميلو سبيت أف قالوا نتهزب متى أنا بيرترا فينو سمعون دكنا لأن بعلم سلمتها يتقبروا مالو إلو لمن قست متى كحتت كتوصوا يزباكم تهزب بيرترا كم زي سمع خويني دوم كيريو بلا ملا أتبل معبل تمالي نتزبير ترى خي سمع سلوكم زغبر كالو مخاهم سمع أكبر زبير ترى يقريتها أنا كمان مثلا أعطيناكم كم زي سمع غيرناكم هنا هجيكن ها الزين زغبر زنبر أنا ونزغبر زنبركم صاحم جايين حزبنا يتقمنا نيلكا دوسي كايمبر مزح حزب حساب لا منتهي we are not dormant anyway أخلنا كي حزبكم بصراحة صغير وزترف خلو سلازغل هو تسمعنا يعرف كان صح يا نايس أولوتنا إليه تزولون سلازغاتو هراي كتولو بيجرو بدينو خلي هراي بولي يغني لنا سلازنا برنا جزي كم زيرنا عدلت بنا لها نشي مودة سوري أما قاعدتكم صبوا تمرت تسمع سالي أما تتخيلوا go ahead اوكي هره تا بروجرام كاي راسي ابزاناي قرب تاعي الشرغر كان خطاناي سلطنه كم ناي سلطنه الشرغر كان يركا ربزني حاونا تغاغيو ناقشتي نخانات كتصرف ويكا كابي عينت تفطرو سلازلو ايو كهناتات ناي ولد كتصرف تقوين هيجينا عملت سي ممهر إفريم أنا هتصرفك تقوينن ممهر إفريم يتصرف مبر نبوها ولا لي خانة دي خاي كون تصرف حجي سابزي آسي قرب أبرها بللا زيان إشيمو قرب نشي لك مبريد تتبنى تصبحون أرى إنتايري أقولكم للي كلهم منسيات ولدونا اللهم أبزي تسمعوا مالتي نسب بزقبرو نعو خطوأصو خط صرفو كتزلفو تغيرها ولادنا يقزار الصخر له هذا نخلكم من حبرة سبق طعمكم مالتي ولادي أيكسس سماء يحرس وينقصون أي خسس مالتي نقص أي خسس كاين لكم بعد جو بايدن بزقبرو يخصص يوم حكيرو سلازي ولادي قل سلمتاي نابزي مسيني سلمتاي كم زيرني أي بحالني أجي أبير ترى سبعو مسل ترى زي كونسي حلنا ومسلون تدفي في زخير زلو بايزوي إذا سبزي ميديا غير خزارب كله أما كلاس مرا صريحو زقش زي كم زي مسألة كي قالوا عادي خا كم زي مسألة منزرنا نيروا إل كان حدا ولادي متراف مالت كم حدا بيت كريستيان يوجزا كاي مرجع زي بالكا كم حدا كهن بيت كريستيان زعززتهم نقدسوا بيت كريستيان دو زي بلتهم مسكر زي بدو نزمن سقاول እግዚአብሔር እንዳቆረሱ ከመሁ ገብር ከለው بعين حقي بعين هاجر እንተኾነ ሰልጠነ ይላሎም ክሳለው ዝኸሉ እምበር እቶም ሰባዮ ኤርትራዊ ኮይኖም እተን ሰበይቱን ከምኡ ኮይነን ንዓ ኣሕዋት ኣለዋ ንዕውን ኣሕዋት ኣለዎ ነበይቀሽ ማለት ነዲዮምን ምስክነይቲ ኣሕዋት ኣለውን ኣብቲ ኤርትራ ማለት ንጽባሕ ደም ዝተክል ቃል ምዝራብ ጽቡቅ ኣይኮነን ሁላትኩም ولا بعل ጎጆ ولا بعل ላዕዋ ተዛረቦ ጽቡቅ ኣይኮነን نتسبد الله يكون كتصرفه تقولوا نيركم سبون كتصرفه كم سليم لكم كتم عدوة تزيقين زيهم سقيلهم يومكم نجار زي يقولوا قال ملا اسكوا صباح يكون أنا ما أساسا بيدا تيلكم لي نزفول تقترف كله يزسم بداني ندي أنا مركب بصرفه خلو كم ندي أزمة سلة شو أسوي له سبعة حوبيت ولا برهان ميتو كاسي ندهريت كولا كيبلت بصرف عدمية ندك أقدي فهم لا خمي جرا خمسة عبيتهم صارنا ملوز مسكري مسكني تمالك أدمي هوان
ደቃውን በዓል መርከቡን ዕድል ኣይገበራ መቸም ብጽፍረን እንተ እንዳወደቃ እንታ ተሳ ኣብዚ በጽሕን ማለት በዓል መርከብ በተዓባብየን ከይተረፈ ሰብ ክሓዝነለን ዝግባእ ኣቦን ሃገር ኢለመይቱ ኣዴን ምንከው ማለት ኣዴኻ ሸርሙጣ ነይራ ከምዝ መሰለት ነይራ 10 ሰውታ ሻታብ ኦኬ ሕጂ ስለብና ይነደና ኣሎ ከመይ ጌርኩም ከም ትብሏ ኣቦኸይ ሓርጭ ክሰፍር ከምዚ ኢሉ ሞይቱ ስቶፕ ኣነ ሕጂ ንዕኦም ስለ ዝፈልጦም የዛረብ ዘለኹ ሓወበይ ኮይኑ ወይ ኣኮይ ኮይኑ ይኮነ ባይዞ ወይ እቲ ህዝቢ 6 ሰለዶ ትውልድ እንሕራሃሊ ኮይኑ ከምዚ ኢሉ ክኸይድ ኣይግባኦን እዩ ዓገብ ክትብል ፅቡቕ ጌጋ ክትብል ፅቡቕ ሓጢኣት ክትብል ፅቡቕ ኣነስ ከምኡ ብል እንደለኹ ወዲአኩም ይኸውም ወላ ሓንቲ ዝብለሉ ሰዓት ኣሎ እንዲ ዝረኣኻ ዘይብልካ ዝመስከርካ ዘይብልካ ግን ከምዚ ኢልካ ክትዛረብ ሞ ዋ ክንደይ ወለዶ ኣሎ ክንደይ ሓው ኣሎ ንሕጂ ሸለልተ ኢልኩም ሰብ ሓደ መዓልቲ ግን ምጥፋእኩም ኣይተርፈኩም ባይዞ ወይ ክንደይ ኣሕዋትና ለንቅነ ግደፍ ዝበልና ይምበዝሕ ስለዚ ኣነ እንታይ ክብለኩም ደልየ ኤርትራ ናይ ሕልና ሰብኣዊ መሰሉ ምግፋፍ ጀሚሮም እዮም ሓደ ታራ ሰብ ሚድያ ሰሪሑ ኣብ ማእኸል ኣስመራ ድዩ ኣብ ካልእ ከምዚ ገይሩ ፈኒ ይኸይድ ከሎ እቲ ቤት ክህነት እንታይ ይገብር ምንም እቲ መንግስቲ መን ሒዙ ተሪፉ ኣልኮሊዛቶ ልቢ በሉ ማለት ንዑ ነቲ ሓደ ቁጥቁጥ ዝብል ዝነበረ ድዩ እቲ ሓደ ከምኡ ዝመሰለ በቃ እዚኦም እዮም ተሪፎሞ ምረበል ሓንቲ ተረፎን ተዓዲ እቲ ወላዲ ኸ እንታይ ይብል ዋታ ዝወደይ ዝረኣኻ ሰማዕካ ዘይብልካ ዘይትብል ናይ ኣዲኡ ስእሊ ልጥፍ ኣቢልካ ከምኡ ግበር ሰብ ድላይ ዝገበረ ሓጢኣት ይግበር እንተዝኸውንስ ደሊኳ ኮይኑ መረጃ ናብ ቤተክርስትያን ኢኻ ተምፅኦ ተዘይብልካ ድማ ዋ መንግስቱ ዘይገበሮ ንስኻ ከምኡ ክትገብር እሞ ሕጊ ኣለዋት ባህል ሃገር መንግስቲ ኣለዋት ባህል ሃገር ፓትርያርክ ኣለዋት ባህል ሃገር ስጋብ ቤት ክህነት ተጋሂሱ ድሕር ዳ ከም ዝተባሂለ ኮይኑ ሽግር ይመፅእ ኣሎ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ሰብኣዊ መሰላዊ ዘይኮነ ዘረባ ክንርኢ ከለና ብጣዕሚ ዘገርም እዩ ብጣዕሚ ዘገርም ስለ ተጋጊ ጥራይ ዘይኮነሲ ብዓይኒ ሚድያ ከማን ሓቂ ከውፅኦ ዝግባእ ባይዞበ ሸልጠነ ነዚ ክምልስ ኣይግባእኒ ነዚ ክምልስ ኣይኮነ ሰብ ክብል ይኽእል ወላ ቶም ወላድስ እንታይ ይስምዑ ማታ ወዲ ሄዱ ዝረግም ወላድ ኮሎ ተናዲስ ብሂወት ከለዋ ክስምዓ ከለዋ እንታይ ይስምዐ ስምዕ በይኻ ጥፋይን ክብሎ ዝኽእል ስለዚ ኣነ ክብለኩም ዝደልሲ ትምሒር ፀጋብናሲ ንወለድና ምፅራፍ ኮይኑ ማለት እዩ ንወለድና ምውራድ ኮይኑ ሞይቱ ከሎ እንድሕር ዳ ከምዚ ነይርዎ መረጃታት ትበሃሉስ ኦኬ ንሕና እንኳ ፓትርያርክ ኮይኖም ፓትሪርክና የብሎምን ዝበልና የኮሎ ንዑ ዝኸዶ ይኾንኩን ኣነ ግን ምስ መረጃ ኣለኒ ኩሎም ቤት ክህነት እውን ፈልጦ እዮም ንምንታይ ዳ ከምዚ ጌርኩም ተይልካዮም ዋ እሞ ኣቦኻ ደቦኻ ገለዶ ኢሎም ይኸዱ ማለት እዩ እዚ ሽግር መፅእ ስለዚ ከምዚ ዓይነት ብሚድያ ንወላዲ እንዳበልካሲ ኣብ ኩላትና ክተርፍ ዝግብኦ እዩ ክተርፍ እዩ ዝግብኦ ወላ ኣነ እውን ደስ ኣይብልን ንኽርድኦም መንፈሳዊ ፀጋ ዶ ይበፅሑን ዝብል ተዘይኮይኑ እምበር እዚ ሽግር ዘምፅእ እዩ እዚ ሕጂ እዚ ሰብኣዊ መሰላት ግህሰት ዝበሃል ዘሎ ሰብ ክተርፍ ኣለዎ እዚ ኣይክብለኩም ደልየ እቲ ዝተገብረ ጌጋ ስለ ዝኾነ እቲ መንእሰይ እውን ዓገብ ክብሎ ይግባእ ዋላ እቲ ሚድያ እውን ሓደሓደ ግዜ ዕፅው ምባል ፅቡቅ እዩ ዘይጠቅም ተኮይኑ ፒቲሽን ጌርካ እውን ክተዕፅኦ ፅቡቅ እዩ ማለት እየ እዚ ኢና ክንብለኩም ደሊና ወላ እቲ ንብሎ ዘለና እቲ ትውልድስ እቲ ስደትን ትውትድርናን ናብ ዘይብፃሕ እንዲብፅሕና ናብ ህልኽን ናብ ዘይተደለየን ሕጂ ግን ንዕኡ ገዲፍና እቲ ብስነ ሞራል ሃገር ክሃንፅ ዝኽእል ሕብረተሰብ ትብዓዱ ዘለውን ክኽፈትወና ክኽእል ኣለዎ ማእስዮም ዝመፁ ኢሉ ክፅበየና ክኽእል ኣለዎ ነዚ ንፃዕሪ ይሕሸና እምበር ትርጉም ዘለዎ ይኮነን እየ ዝብል ማለት እየ ትርጉም ዘለዎ ኣይኮነን ስለዚ ኩላትና ክንሕተተሉ ግቦ እዩ ኣነ ጓሲና ኣብ ነጨርልስ ክሓተም ከለኹ ወሎም ወደም መኪና ዝውር ገለ ክብል ንኸሎስ ኩለካ ፈልጥ ኣነቶም ገዳም ጥራይ መሲልኒ ማለት እግዚኣብሔር ኢለ ሽዑ ንምንታይ ዳ ደው ዘይተብሎ እንተልኩ ንሰማይ ኣመንን ሓራ ይብል ስጋ ክንዚ ስለዚ ስለዝኾነ ንኩላትና እዚታት ይትረፈና እሞ ትንወለዶ ዝሃንፅን ዘፋቅረና ንሕሸና እዩ ማለት እዩ
كمي زبل ورجا زخونه اب سعوديه سي انا 10 عامت جرس 10 عامت زفلطو قشي زلو قشي كرماي سي 10 عامت زفلطو انا بسعوديه سلازي ابي ديم زلو قشي كنت زبل كاي ابتي ميديا اوريد كاي زنبركاو ابي لو عقميت نيروم حجينا ايرتراين زلو حجي ايرتراين زلو ابي ايرترا خلو يخم زلو سلازي جدا بيرتراين زلو دحان دفون جناب السعودية كلوسي 10 عامات ملو مسؤوم أنا زفلتهم كشيهم بقشي قرماي مالت عراقي مستبقى سزع عرقو بتعمي بكا برغن زخونو كهناتي كشيهم بتعم تعيس بكا انتهي مغبلك أبزغوني متيوم أبز تقديو أقلديو متيوم بسمع بولهم فسكدس يدهم قديسهم تاريخهم بزيكا أبقشي قرماي زبارقون قرسي ولا حنتي لنا أب سعودي أنا أبزفلتو أب جدة مالتي 10 عامات مسومي زفلتو مالتي حجس نزع عين السبأي كم زيدو نزقش زي نزكهن زي كم زيدو زي فلتو كم زيدو خزارو كل زي بتعمي زحزني وهنا سي زغش سي لا 10 عامات يا انت قال له مسلك عقويتي دحان صدم يقولون تسب كزارب كل حساب انت خوينو فرح له وشتو تردي خاني كزارب كل ريخو تقوم شغوري يزارب مالتي لهارنجكم يا يبحالني سب دلاي نحر كوينو نسلطنه تدلي زي صرفو نسلطنه تدلي امن زرا زي بلو تدلي سراق زي بلو تدلي حساب زي بلو مالتي سني مالستو انا ولك سيز بزلخو اب تعدم كفيلهم مسيهم زلو ها كم زي عين الزرباس انت زترف صبغيو ولا ده مسلطنون احو ترفقالو خان نحر كوينو كوينو زتريو زلهم كم زغبر اي خمزي لوا غلم لا يترفقا ناي منغست تخوينو ناي منغست قاليسكا نتا حبرتسب دما زطقمو نخنت زرغب انت خوينو دما نبيت منغست نبيت كنت هيبكا يحيش زخفه عالم زفلت انت خوينو ግን ሽግር ይብልን ስለዚህ እጄ ኩላትና እዚህ ነገር እዚህ አያቤናኒ طبعا هجي ديكو انتي دوزي لك ابوشسي يا اخلني حجس دخيمي عديك اتي كمز سخا ابتا ميديا زغلص كاي مالتي نزغلع تزارب كل خنزي استغاغي مالتي دخيمي انا عديك اتي دي زاتو قشي كهني طعم كهن بعد عربسي حنت معالتي سغا بزيكا بعد حريد زبلعت زي كوينسي بعد عرب استحارد سغا زي بلع بعلو قچو قچيچ زبلع سباي انس فقو سلاز تعين سباي كلسي نزيون كتصرف خلو نزن كهنسي يغا ምክንያቱ ንሰልጠን እንደዳ ክጽርፍ ረዲው ቡል ክጽርፍ ታይጸገማሉ እንተ ረሳህ እንተ ጨናው ዋላ ይበሉ ታይጸገማሉ ቦቦታት በዴታት ግን ኖሪ ሕጅና አምነት ንኤፍሬም እንደዳ ሓደሰብ ንጻርፍ ተኾንካሲ ቦቦ በዱ ክጽርፎ ኖሪ ቡል ክጽርፍ ከምድለትካ ጸገም ይብሉ ቡል ኩን ኤፍሬም አንተ ሰናን በሉ ሁሉ ካንዴ አንተ ተቋሊ በሉ ጸገም ይብሉ تسمن لنا جعبي هذا حالي قال يا ختم صخا ترى انوي اخلنا عقلي زغن الحال زعكم ترى نسو يجي اخلنا عندهم قال ارستم تليكم بر اجوالاتي غزيون كي اخلنا نعرف ادله نبكي ويزريت حانت درس هنا ነገር እንደዘኪረስ መጀመርታ مامر إفريم جزاها كاتات خلاص حد قشي مثلا نير مجال تادس قش مسلكي مالتي زي قشي مسل دوزيوم انا كدو ودحن انا معك دي اكون دي قشي لسعو حرام عليك صحيفه النير يا ابي قشي حد قنت يلقى صحيح قال لي يفتحكي ترى لك لا لا نفلت مين هذه اصحى كل جزء انا اسمع عني
باري تحكي كده حاجة غلق إذا تسحقني أخري يا صاني انت تقول وزين انت قلنا نزل وقز خايم زين باتري ركعت كلهم يفتح كل قال ودي 4 5 هم صحيفه ملايسي بوا عند عشان كون قال لي حجي قش دحات مسل يفتي انا كنت اعذر لخ يمثلن مسيلو انا قلنا بحق دياقني مالتي قش دي مالتي قال لي تدناغير مسكل قاز دحر استرا سيريس كم زمان كده صوت لخ كوي مسيل نير مجمع كده وانا بحق حتى في النفس غزا نايت فوتا فتح حمدي خبر حقيقه حجي استزاري والله يفلتني حجه ما نسين ستايل نمبر روي ثانك يو نساكم أن تحسابكم بين مقباري أمتعتو يردنا يكونن anyway نقولاتكم يقني الله بروح ليتي جبرنا بروح صوم كاي جبرنا نقولنا أركم سلام زم صوم جبرنا تخمس تعترفنا بفورنا حدنا نخرجوا بقولنا دما نرادو المنفس يعدلنا بروح ليتي زاير مسكولاتكم أبونا زو سمعت آمين ada semoga bisa mengistimewakan para kawan saya selanjutnya كمان هي دي جزاء بسالنا كاولن زوستم الشداد لارن ولان قلوب زاد من مستعير السهاد لان من السلام السلام عليكم السلام عليكم Guru pragar segi kawan sifat dan kagar jaya berarti kari berkali harapan tiada masuk cip terus kami Israel dan hati amin kami Israel nabi amin. Mau yang ni lah bolu beroleh jaya